نينا جانا قوال 16 عامة كلها نحاد زيت فلط هفتم نسليلهم سدر أي مرعوة إذا هفتم سب أيون كم إسرتي نشمونت عامتات عبقزو يغمتا حانت قات أمون ما تمزبها الود تلاليا ما تون جينا نينا مسرأيا بفغرة يودق بزيت تسبو قات أمون كابزج أكان سب أيا حيزوا يتأفى تايلر سب أينينا عبت كتما عزيز فرح سبينيرو نينا نابز سب أي كاب تملس موتيا تمرز ما تون كابزج أكان سب أي كمزنا قفا قالي أتولا سلام أبب بزلخمو سلامكم يبزع نلومغا حانت زبغتي ناي ترك فيلم حزنا لكم متسينا لنا نزا چانالنا حدش تنتقينكم سابسكرايب نزا فيديوون لايك ندا قبركم ما جمرو كساب موداتا سناي سانحيد فيلم ناخت جمرن كلها حادث سبأي نسبيت اندهارمان كله اندار انا تجمر كمزن ريو زلناون سبيتي نسبأيا ازيات فرحو از سبأيون كمزن ريو دسك بلو خلا داوان دا سعما انت زيد لخاء انداقاچون بصفيعيت اندهارمن نافت عرات كدربيان كله نرئي از سبزي تايلري بحال نسبيتون كساب زا اخلا هاريمو مس اقباون كابت مدك سوزيو نابت سالون دافئي دربيا اتن اشتودهم ون نزو كله غفترن كله يعزبي نيرو بتنانا اشتنا داو غيرو يأزانو عبيسو بفرح كريئي جمر ابو تايلر ون ود نزو كله نجر يعزبن يرئن كم زرلو مسفلتا اجوخا زودي انا نادخانكو كنساوتي ناس انحنا يبلو ازن اشتودوغن اديو تهرم كم زلا صبوغ غيري زفلت نينا ون ناي نجر ادخوينوا نودانا باس حبابيلا تحقفمو دحان كم زلا تنقرو شعو نادن ودن تحققفو من كلو كبخي جمرو نينا بحدارا بزيد ليتا تمرعيا نشمون تعامتات كم زعينت سقاي تحلف يا زلا حنساب حنساب ايكون اللا نمبر بزر خبطو ماقات اميتات كلهم نود حيزاتو كتافيا تحسب جنكا نزح حساب زغي تفتصمو سبأيا ازي هافتامن بزوحات عجبتن حشاخراتن سلازلو بتبك نغت حلو يقبر سلازنبرا نغت ملت كساب حجي عدل زبهالاي رخبتن اتزقر مكان قر نينا تليفون زبهالون يبلان سبأيا كرخبان تدا اخوينو باتاناي سراحتنيا تليفون دويلو الرخبن ندابلا يوز رخبانيرو حدا معلتونا بقزو مسارحتن عبيت سب هفتن نابقزو يعدم وممو نسبيتو نيناون اتزهار مامتان كيفلت نتبقز ازلو مهرمتن قوسلنون بميك اب جيرا نخت شفنو ينقرا زوما قايش زموتو زلو عبيت قايش يوم اب قدميومون حقوس تماسيل كغتر رأي لكي اندابلا دقاقي ميت انققان يفرارحن نيناون كم تزتبالتو نام دكزيات اتومو أزجو دس زبل ندرار زخون كاميش تخدنمو كاتسيلاون ناتسبعيا هاريمو زبلا شو قصا بميك اب جيرا كتعري تجمر كم تزتبهالتو جيرا مسودأتون نودهم حيزم حقو سات مسيلم نقايشهم يقبلوهم كابزو ما قايش حدا ما تزبهال ودن اللالة ما تقناني ناخت مسئن كولا مسرأيا ناي فقر سمعيتي سمعو بمقصالون تايلر نقايشو نسبيتو يلاليوم نيناون ترى بترى نقلهم سلام اندابلت كتلا ليوم تجمر اب موداتو نمات سلام مسبلتو ماتا بإيدا ما سيتي يرئي نازز رأيت نيناون سنبيدا ناب سبايات تتمتمو سبايا كم زير ايام سرأيت كامات منزعا نيئيدا تسحبو شعو نينا درار قريبلو درار نبلع بمبال نتو ما قايش نابت ما ادتا قابزم اتا مستو ما قايش زماتات نئشتو قوالك والعون مستن اشتون ودومتوني علال جميرا مسدر از تزاورت اللون بوتاتات كترئيو تجمر توني نئشتون ودوم ايكون اندوخ الزاور كاب قزاوز يفلتن تونون نتوم كلهم تبلوم نقرات هو اشن دابلت راي ايوزم اللي سهلا زنبرا اب موداتو قنتوني تسمعوه كاني حارق
ናብ መደቀሲ ክፍሉ ክኸይድ እንዳተበገሰ እንከሎ ክሓልፍ ክብል ነተብቲ ጠረጴዛ ተቐሚጡ ዝነበረ ብርጭቆ ኣውዲቑ ይሰብሮ። ታይለር እውን ከምቲ ዝለመዶ ኣብ ቅድሚቶም ኣጋይሽ ሕርቃኑ ገንፊሉ ነዚ ቆልዓ ከቋይቆ ይጅምር። ኣዲኡ ኒናን እቲ ጋሻ ማትን ግን ናይቶ ንድሕንነት ስለ ዘጨንቆም ደሓን ዲኻ እንዳበሉ ደሓን ከም ዝኾነን ከም ዘይተጎድአን ክሓትዎ ይጅምሩ። ኣብ መንጎ እዚ እውን ማት ሕጂ እውን መሊሱ ንኒና ኢዳ ይሕዛ እሞ ነቲ ቁስሊ እንዳረኣየ እንታይ ከም ዝገጠማ ይሓታ። ታይለር ኣብዚ ግዜ እዚ ማት ኢዳ ሒዙ ክዕልላ እንከሎ ምስ ረኣየ ኣዝዩ ይሓርቕ። ኒና እውን ንሰብኣያ ምስ ረኣየት ጥፍኣት ከም ዘጥፍአትን ከም ዝተጋገየትን ፈሊጣ ቀልጢፋ ንወዳ ሒዛቶ ናብ መደቀሲ ትድይብ። ታይለር እውን ስዒብዋ ናብቲ መደቀሲ ይመጽእ እሞ ብፀጉራ ሒዙ ደፊኡ ናብቲ ዓራት ይስንድዋ። ብሕርቃኑ እውን ኢልኪልክስ ኣብ ቅድመይ ምስ ወዲ ከም ድላይ ክትኮኒ ጀሚርኪ እንዳበለ ብሕርቃን ይዛረባ። ኣብዚ ግዜ ዝማት ክሃርማ ኣይደለየን እንተሃሪምዋ ኣብ ነብሳ በሰላ ክሓድገላ እዩ። ማት እውን ሽዑ ንሽዑ ንኒና ኣፋ ይዓብሳ እሞ ነቲ ሓንቲ ጻብዕታ ሒዙ ብሓይሊ ገይሩ ይሰብራ። ንኸይትውጭጭ እውን ብኣፋ ይሕዛ። እዚ ኸይኣኽሎ እውን ገና በዘይወዳእናን ነጋይሽ ኣይፈንዮም ጥራይ ይምፅኣ እምበር ከርእየኪ ኢሉ ሓንሒንላ ገዲፍዋ ናብቶም ኣጋይሽ ይምለስ። ብድሕሪዚ እውን ናብቶም ኣጋይሽ ተመሊሱ ዋላ ሓደ ከም ዘይተፈጥረ ምስኣቶም ዕላሉ ይቕጽል። ናብታ ምስኪን ኒና ክንምለስ እንኮለና ኸኣ ኒና ጻብዕታ ተሴራ ክትቅንሶን ኮላ ንሪኣ። ዝሕክማ ስለ ዘይነበረ እውን ንነብሳ ባዕላ ክትኣሊ ትጅምር። ሽዑ እውን ካብቲ መኳሓ ሓሊኣ እርሳስ ኣልዒላ ነታ ዝተሰበረ ተጻብዕታ ከተኣስራ ትጅምር። ነዚ ክትገብር እንኮላ ግን ኒና እንዳተቐንዘወት እያ። ነዚ ቐንዝኣ እውን ውሕጥ ኣቢላቶ። ምኽንያቱ እውን እንታይ ከም ዝስዕባ ኒና ትፈልጥ እያ። ነዚ ኣጋጣሚ ተጠቂማ እውን ካብዚ ገዛ ክትጠፍእ ከም ዘለዋ ኒና ትውስን። ምኽንያቱ ኸኣ ሰብኣያ ደጊሙ ናብ ኣንተ ተመሊሱ ክቐትላ ከም ዝኾነ ትፈልጥ እያ። ቀልጢፋ እውን ዝተወሰኑ ክዳውንቲ ናታን ናይ ወዳን ትሕዝ እሞ ካብቲ ገዛ ቀስ ኢላ ሰላሒላ ተሓቢኣ ክትወፅእ እንኮላ ንሪኣ። ካብቲ ገዛ እውን ናብ ደገ ትወፅእ እሞ ካብቶም ናይ ኣጋይሽ ሓንቲ መኪና ዝኾነት ናብ ናይ ማት መኪና ብድሕሪት ተኣቱ። ታይለር እንዳፋንዎም ከሎ እውን ማት ኣብ ናይ ኒና ኢድ ናይ ማህረምቲ በሰላ ስለ ዝረኣየ ኒና ግን ኢዳ እንታይ ኮይና ኢሉ ንታይለር ይሓቶ። ታይለር እውን ዋላ ሓደ ኣይኮነትን ወዲቓ እያ ኢሉ ይምልሰሉ። ብድሕሪዚ እውን ኒና ብናይ ማት መኪና ኣብ ድሕሪት ተሓቢኣ ኣትያ። ማት እውን ብድሕሪት ኒና ከም ዘላ ዋላ ሓደ ዝፈልጦ ጉዳይ የለን። ማትን ስድርኡን እውን መኪንኦም ኣበጊሶም ካብ ናይ ታይለር ገዛ ይወፁ። ኒና ሕጂ ን8 ዓመታት ተኣሲራ ጸኒሓ ካብዚ ማእሰርቲ በዛ ኣጋጣሚ እዚኣ ከተምልጥ ትኽእል። ታይለር እውን ነጋይሹ ምስ ኣፋነዎም ናብቲ መደቀሲ ክፍሊ ብቁልጡፍ ይኸይድ እሞ ብሓይሊ ነቲ ማዕጾ እንዳሃረመ ኒና ክፈት ግደፍ ይሕሸኪ እንዳበለ ክዛረብ ይጅምር። ዋላ ሓደ ምላሽ ግን ክረክብ ኣይከኣለን። ዝኸፍተሉ ሰብ እውን ኣይነበረን። ፈሊጡ እውን ናይ ምሰል ምእታን ክትከፍቶ ይቕሪታ እንዳሓተተ ብትሑት ድምፂ ከዛረባ ይጅምር። ኣብ መንጎ እዚ እውን ሓፍቲ ታይለር ትመጽእ እሞ ንሎምን ዶ እኳ ግደፋ ጽባሕ ንጎ ክትረኽባ ኢኻ ብምባል ተረጋግዖ። ናብታ ሚስኪን ኒና ክንምለስ እንኮለና ድማ በዓል ማት ከይፈለጡ ኣብ ድሕሪት መኪንኦም ብሰላም እንዳተጓዓዘት ንሪኣ። ታይለር እውን ቀሲኑ ዝደቀሰ ይመስልን ንጽባሒቱ ንግሆ ናብቲ ክፍሊ ይኸይድ እሞ ሕጂ እውን ደጋጊሙ እንዳኳሕኩሐ ክፈትዮ ኒና ይሕሸኪ ክብላ ይጅምር። ኣብ መወዳእቱ እውን ዝኸፍተሉን ዝሰምዖን ሰብ ምስኣነ ነቲ ማዕጾ ሰቢርዎ ናብቲ ውሽጢ ይኣቱ። ናብቲ ውሽጢ ክፍሊ ምስ ኣተወ እውን ዘይሓሰቦ ነገር ይገጥሞ። ኒናን ወዱን ኣብቲ ክፍሊ ይነበሩን። ሽዑ እውን ታይለር ብሕርቃን ንኹላቶም ነቶም ሓለውቲ ይእክቦም እሞ ኒና ናበይ ኸይዳ እንዳበለ ከፋጥጠሎም ይጅምር። እቲ ሓላዊ እውን ኣብዚ ገዛ እያ ክትከውን ትኽእል እምበር እዚ ኩላ ሓላዊ እንዳሃለወ ከተምልጥ ኣይትኽእልን እያ እንዳበለ ይምልሰሉ። ንኹላቶም እውን ንኒና ክእልሽዋ ታይለር ይእዝዞም።
بحركان ون شقطو ناب لعلي تكسو تايلر ون مسدرو ناب جزؤم يبصحمو اتناي دحريت مكينا مسكفتو جن زي حسبو نجري قاتمو نينا مسودا اب دحرت ناي نبرت مقمت تا مكينا مسرا يوم يسنبد تايلر ابزي جزي بسب ايا كمز تهرمت ابو خلو ترديو اصابعتا كمز تسبرون مسرأي ماتي دنقص الا مسب ايا نختفالالن نختفاتحنون زكالو كل جيرو كمز حق زي نقرا قالوني اتولا جنك افلما تقودي اخي خزلخي يدك قد حكم يولا كيبلا نابتشكان تايلر كن مدلس كلنا دما ابتقفي حقزو نبيني عبدي زلون حبتو والنابو غريبا اندار رقاقاتو من الباتو نكو مستوم تمالمت يوم زنبرو اقايش كيدا ختكون تقليا تبلو كتفعلهم تقل عقات اميتاتون اندا زرزرت تنقرو اسعبا بلاون انا رقصانيا ماتي حزوا خيدو إلا تنقرو تايلر ونابز قزيزي حشاخرو اكيبو نابناي ما تقزاك خيد قعزو يجمر ناب بعلنينا كن ملسن كولنا دما مات ابت خبابي نابز فولت دكتور إذا ناخد حكم ننينا حزوا يخيد اتحكيمون ناتز تقود اسابعتا مسرأي كم زيركي ناتز تسبر اسابعتخي محكم كون نفعتي اخي اندا بلي موقسا اتحكيمون ناتز تقلالو تجركي بمغس جيرو كفتح يجمر نيناون ولا قنزا يسمع عن تنبرا نقنزا اجن وحت ابيلا تحزو نازز عزب زلو ماتون دنجي سلا عين يريا اتحكيمون نزم سستبهالا كحمكن كلو نسقايكن حمامكن كتوحت يبلكن كتبخين تدالكي بخي كتوجج انت دليخون وجج يبلا نساقن ايكون ندخت بكي تنفسون يبلتن ايدانا بافاقيرا نسقايا وحيتا سقم باليا مريسا اتحكيمون ناتي ايدا صبوغ جيرو ببانديج جيرو مستقلللا از بانديج ببقزيو كغير اللو يبلا نينا ونز حكيم ني ايدا مس حكما تايلر كمت إلا سلز حسبت التفا كابت غزات وص ماتون سعيبوا وصيو اتحكيم زبلكي سمعكي لغي حجي ازيفو لي كنكنن حكمنا نيدليكلو يلي زاربا نينا ناب حكمنا انت خيدا ما تكرخبا يخاليو نزو النساي زنقعتن زلوا ممارس ون كابز ختما متفايو شعون مات نلوم مشات ابغزوم نختعرف يامنا توني وداون كابغزا وسي سلازي يفلت حجي ازي حقوس يزلو بحر زبهالون رئي يفلتن از خونتاتون نتوني صبغا قات امتات يفترلو نيناون ناي ودا حقوسن سحاقن مسرأيت نما جمرتا قزي ناس ان تسمعوا كتسحقن كولا نريا ماتون نخلت يوم حزوهم نابغزو يخيد نمات عبا حوون نازم مسرأي بس نبادا انت ايخا تقبر زلخا اندا بلا بحركان كزاربو يجمر كل سبز فولتو حدا حق لو إذا حكون تايلر أزيج أكانن زفرحن سبيو بسن كنيناون ملئت صدرا أب حدا ودقت خاليا نيناون بسن كخلت يحوات كباسن ككاتوعن مسرأيت كابت غزاوز أنا قد كيد تفتن ما تغني سعبامو اندا تقايقا نابي إخم وقت كدي ولا حدا ما خدبوتاكو يبلكن أبزي خدسان حيلو بحايلي يترفع ما تنينانون أب حدا بوتا نبينو مسكونو انتا يفتر كمزلو ننينا يحتا نساون تاريخ ختزن تولو تجمر نينا نتايلر زتمر عوتهم سدر أقديدهم وإمنيرهم انبر نتايلر ولا حدا فقر يبلان نتايلر كتمرعون كلا جنان اشتو قوال عسر تشدشت عمت يانيرا نتايلر مستمر عوتون أزيا تسألو سلازنا برات نتاقاتاتا لشمون تعمتات كابو ختم اللي تفتنا جنكا أي سمر نيرو نسو كابز تزاربون كابز بولون وسعي أب هيوتا ولا حدا زخون نقريلن أيكونون دبوجوك كتبل أب كدميو كتستنفسون أي فقد اللانيو معالتا وكم زهرمن كم زساقيانون نينان دا تسمعن عند حزنة اندا نبعتن نما تعللو ماتو نزم السمع أزي يحرق نابقز مستملسون نينا حجون هيك سنة
ንናይማት ስድራን ንማትን ናብ ሸግር ክትእትዎም ስለ ዘይደለየት ነቲ ገዛ ሓዲጋቶ ንብረታት ጠርኒፋ ተሓቢኣ ክትከይድ ትፍትን። ማት ግን ሕጂ እውን ንኸይትኸይድ የትርፋ። ኣብዛ ምሸት እዚኣ እውን ኒናን ማትን ደቃስ ክወስዶም ኣይከኣለን። ክልቲኦም እውን ደቃስ ኣቢዎም ካብቲ መደቀሲ ክፍሎም ብተመሳሳሊ ግዜ ወፂኦም ከም ኣጋጣሚ እውን ኣብቲ ሳሎን ይራኸቡ። ኣብዚ ግዜ እዚ ማት ናብ ኒና ቀስ ኢሉ ይቐርብ እሞ ዋላ ሓደ ቃል ዝበሃል ከይተንፈሰ ስቕ ኢሉ ዓይና ክጥምታ ይጅምር። ኣብ መንጎ እዚ ግን ሓደ ዘይተጸበይዎ ነገር ይፍጠር። ታይለር ንሓሻኽሩ ኣኪቡ ንኒና ክደልያ ናብ ናይ ማት ገዛ ይመጽእ። እዚ እውን ንኒና ኣዝዩ ዘሰንብድ ነይሩ። ታይለር ሓሻኽሩ ኣኪቡ ናብቲ ገዛ ከም ዝመጸ ምስ ረኣየት ኒና ኣዝያ ትስንብድ። ብስንባደ እውን ነብሳ ምቁጽጻር ክሳብ ዝኣብያ ትኸውን። ምኽንያቱ እውን ታይለር እንተሒዝዋ ከጥፍኣን ክቐትላን ከም ዝኾነ ትፈልጥ እያ። ማት እውን ኣብዚ ግዜ እዚ ኣጆቕ ተረጋግዒ ንኹሉ ነገር ባዕለይ ክዋፅኦ እየ ብምባል ናብ ሓደ ክፍሊ የእትዩ ኣብኡ ይሕብኣ። ንማት ሓዊ እውን ታይለር ከም ዝመፀ ምስ ረኣየ ሕጂ ተስፋኻ ቁረፅ፣ ነዛ ጓል እውን ንታይለር ኣሕሊፍካ ሃባ ይብሎ። ማት ግን ብምላሹ ፈፂመ ኣይገብሮን እየ ኣሕሊፈ እውን ነዚ ጨካን ታይለር ኣይህባን ይብሎ። ታይለር እውን ኣብቲ ደገ ብዘይ ምቁራፅ ነቲ ማዕጾ ክፈትዎ እንዳበለ ክሃርሞ ይጅምር። ገና እቲ ማዕጾ ካብ ምኽፋቱ እውን ኣብ መንጎ ማትን ኣብ መንጎ ታይለርን ባእሲ ይጅመር። ኣብ መንጎ እዚ እውን ኣዲኡ ንማት ናብ መንጎ ተኣትዉ እሞ እንታይ ኢኹም ትኾኑ ዘለኹም ትብሎም። ንማት ኣዲኡ ምስ ናይ ታይለር ስድራ ካብ ቀደማ ኣትሒዙ ምትእስሳር ስለ ዝነበሮም ንታይለር ሰበይቲ ካብዚ ገዛ እንተደኣ ሃልያ ደሊኻን ውሰዳ ኢላ ፍቓድ ትህቦ። ናብ ኩሉ ክፍሊ እዚ ገዛ እውን ኣትዮም ደልዮም ክረኽብዋ ኣይከኣሉን። ብድሕሪ እዚ እውን ታይለር ምስ ሓሻኽሩ ኮይኑ ኣብዚ ገዛ ክረኽባ ስለ ዘይከኣለ በቲ ጫካ ጌራ ሃዲማ ክትከውን ትኽእል እያ ኢሉ ነቶም ሓሻኽሩ ኣኪቡ ናብቲ ጫካ ክደልይዋ እንዳጎየዩ ናብቲ ብገረብ ዝተሸፈነ ጫካ ይኣትዉ። ኣብዚ ግዜ እዚ እውን ማት ስዒብዎም ናብቲ ጫካ ክጎይ ምስ በለ ሓዊ ሒዙ ደው የብሎም። ኣዲኡ እውን ኣብ መንጎ መፅያ በጃኻ ዝወደይ ዘይከውን ነገር ኣይትግበር እንዳበለት ክትልምኖ ትጅምር። ማት ግን ዋላ ኣዲኡ ለሚናቶ ፈፂሙ ክሰምዖም ኣይከኣለን። ንማት ምዕባይ ሓዊ እውን ብቦክሲ ሃሪሙ ንከይኸይድ ደው ከብሎ ይፍትን። ንማት ግን እዚ ናይ ሓዊ ካሶቱ እውን ደው ከብሎ ኣይከኣለን። ማት ነቲ ከባቢ ጽቡቕ ገይሩ ስለ ዝፈልጦ ብኻሊእ መገዲ ገይሩ ናብቲ ጫካ ክጎይ ይጅምር። ኣብቲ ሓደ ኸኣ እታ መስክነይቲ ኒና ንወዳ ሒዛ ክትጎይ እንኮላ ንሪኣ። ማት እውን እዚ ጨካን ታይለር ንኒና ሰብኣያ ከይረኸባ እንኮሎ ቀዲሙ ክረኽባ መታን። እዛ ምሸት ምልእቲ ኣብቲ ጫካ ክደልያ ይሓድር። ሙሉእ ለይቲ ኣብቲ ጫካ ክደልያ ምሲዩ ኣጋ ወጋሕታ እውን ንኒናን ንወዳን ታይለር ከይረኸቦም እንኮሎ ማት ቀዲሙ ይረኽቦም። ማት እውን ብቁልጡፍ ነቲ ንእሽተን ወዳ ይሓቕፎሞ ቀልጢፊ ከይረኸቡና ካብዚ ቦታ ክንከይድ ኣለና ኢልዋ ክጎዩ ይጅምሩ። ግን ከኣ ብዘሕዝን ኩነታት ታይለርን ሓሻኽሩን ንኒናን ንማትን ከቢቦም ይሕዝዎም። ታይለር እውን ክሒዳቶ ምስ ማት ክትሃድም ምስ ረኣያ ብሕርቃን ሽጉጡ የውፅእ እሞ ናብ ማት ሽጉጡ ዓቂኑ ንሰበይተይን ንወደይን ግደፈለይ የሕሊፍካ እውን ሃበኒ ይብሎ። ማትን ኒናን እውን ካብ ታይለር ድሕር እንዳበሉ መኸዲ ስኢኖም ኣብቲ ጫፍ ፀድፊ ይበጽሑ። ማት እውን ንኒና የሕሊፈ ካብ ዝህበካ ኣብዚ ክልቴና ክንመውት እየ ዝመርጽ ኢሉ ይዛረቦ። ታይለር እውን በቃ ሕጅኮ መኸዲ የብልካን ኣብቂዕልካ እዩ የሕሊፍካ ጥራይ ንሰበይተይን ንወደይን ሃበኒ ይብሎ። ኣብ መንጎ እዚ እውን ንማት ምዕባይ ሓዊ ይመጽእ። ሓዊ ማት እውን በጃኻ ነዚ ኩሉ ነገር ግደፎ በዴኻ ሒዘካ ኣለኹ ግደፍ ይብሎ። ማት ግን ናይ ሓዊ ዘረባ እውን ክሰምዕ ፈቃደኛ ኣይነበረን። ማት እውን ንኒና እመንኒ ብምባል ንኹላቶም ሒዝዎም ናብቲ ባሕሪ ይጸድፍ። ናብቲ ባሕሪ ምስ ወደቑ እውን ገና ናብቲ ባሕሪ ውሽጢ ምስ ኣተዉ
نينا شعون شعون أتسحت ما تون شعون نتنشتن ودا كابت ماي حنبيش حيزوو نابت جمجم بحر يوص أمو شعون كالتفو تمليش نابت بحر بمئتاو ننينا قدليا يجمر أمو وداتون ننينا ونأسحي تاير خبامو كابت بحر حيزوا يوص ناي تايلر سباتن تايلر نون بخال مقد جيرم نابت بحري اندا قويو يندا وردو كخدون كلو نريهم تايلرون ننينا كابت بحر مسوطا نابونا ايتملستن حجون ونأسحيتا تنفاس عينبران تايلرون أفل باندا سقطة بأفاون أيرن دهبا نابونا كمت ملسي قبرا تايلرن حشاخرونون بزتفل علي أفت باتاتينم كدالي وميجمرو نابت بعلمات زنبرو بوتا مسبوطحون اتجاكان تايلر أي رخبو من نقرب يملتو أبنئشتن بعتي تساقيعم تحابيعم كلون نمات معباي حو يرخبو ممو كابت بوتاون بقل تفحيزو وميخيد بعال تايلرون على شوم كتسيلم ناي وردج أمام سرخبا بهيوت كم زلو يردا ناب علمات كنملسن كلنا دما ماتنني نحيزوا نابنا يعركو غزا يخيد ماتون أبزنا يعركو غزا بزح كسانحو كم زي يخؤل يردا أمو نيناون إيدا قديدوا عند حبت أمسيو كتكنزو تجمر كابزبوتاون ناب حانت تشكركاري تساقيلم ناب حكيم حيزوا يخيد تايلرون كابزبوتا كم زملتو فليتو ناب كتما غدا اليوم عشاخر أكيب يخيد بعلماتون ناب حدا حكيم يخدمو اتا حكيمون نناينينا أصابع تخفيتو مسر أيوم قوسلا رخص كم زفت أرين أقرم اتا حكيمون نزو قلق أنزا كم يجيركي كتتصور يخيل كيبلا نساون ملسا بلا نعي الزبوزحك أنزا يكونن بمبال تملسولو مخنياتو نينا كابز حج زلاتو كونتات زغف اجزي كم زحلفت نسا بعلايات فولتو اتحكيمون زقود اتزي كاب عقمين دعليو انا زخول يكونن ناي عزم سبيشاليست دكتور كري اكلو يبلا نيناون بزخون يخون عينت كونتات ناب هوسبيتال كخيدا يكالني مخنياتون تايلر نعي كرقبني ازي قليلي تبلوم نينا بتايلر تتحيزا ناب تجزا خابت تملس كتموت ياتمرس دانبر بتايلر تتحيزا كتملس سسي فاتسيما يتحاسبونيا ماتو ونشوعنا الزم السامعة عبت خبابيهم حانتنا عزم سبيشاليست دكتور كمزلا يذكرمو نعا كرخبايلو كابت جزاوس يخيد ناب بعل تايلر كنملسون كلناون بعلمات كخدو يخل يوم إلو زحاسبهم كلهم بوتاتات اندا خد خفتش جمر نحد حد سباتون اندا ساقيا اندا هارمن أبيخم حبيخمهم نابيهم كيلو من دابلا كفات تومي جمر ماتون نتا دكتور رقيبوا نابت جزا حيزوا يمت اتا دكتورون نينينا مسرائيتان مسحكمتان ازي جزياو فتحيو بقلت فقن ناب هوسبيتال كيركي كتر رأيين كتحكمنا لك كتبلا بدحر زون تايلر ناتناب هوسبيتال زبصحم سبأي هاريمو نابي كم زبصحم يحطو اتسبأيون نابت بوتا يوسدم تايلر جن كرخوا مايكالن مقنياتون تايلر نزك جبر كم زقل ما تقدمو حسيبو وسل زنبرة ناب كالي بوتا ننينا نودان حيزو ميخيدو نيرو تايلرون ناب تكليني كيدو كرخبوم سلزي كالا عزي حرق ناب بعلمات كنملسون كلناون ناتن اشتنتوني مسادك اسوو عبدق كفيلم علالي جمرو ماتو ننينا ناتقوسلا بمغس جيرو اندا فتحا اب كمي كونتات كمزلو كافي تكري إلا يفتن ازق انزاون ننينا اتوم زحالفتم نايسقاي معلتات ناخد ذكري قبرا نينا قدم شمون تعمت ولا حدا زي تفلت نشتغل عانيرا صدر أون هيوتهم كغير سلازدالي زنبرو نحدا زي تفلتو هافتا مامسيوم يمرعوا أزز ما تقول سبايون تايلري نيرو تايلرون أفلما مصر أيو ننينا زفتوا سبيت بو أون تايلر ترايف توامبر سقيلكا زهابكا جنزب ولا حدا قيع قمقمكا تقيلكا ناب جزا خمسة إلى أز سددتو أبزا قصبت زي أياون دمانينا كيف لتت بجزا سدرا نحدا كان هبتم زشتوا تايلرون مستمر عوا كان ما أنتنا ما أنتي سلچينن
دخيمن كيبلا بزاس كحكح كونتات كل جزي ايو زهرما زنبرا نيناون نابوش حساب اتيا ما تبدقا كفيلو عند حكمان كله زهرما مسيلوا كتوجج تجمر ما تون بقلتوف كرقاقا يفتن ناب تايلر كنملسن كلناون زتواردن كبرو تحت زبلن سلازم مسولو نتحكيم حيزون كالساقيو يجمر امون قزون نتايلر حفتو تمتس امو نزي حواز قبرو زلو نقر مسرأيت كلو نقركو بحيلن بقلبتن اي كوننيو حدا قزيونكو بلحاتن تبابن ادلايو تبلو از دكتورون نينا زحلفتهم مكراتاتن شجراتن سلازفلت نهزج اكان تايلر هيوتي دا امبر حلفني زنقركا ولا حدا يبلينيلو اتج تحبو لبوتا كم زي فلت ازاربو تايلرون نازي بحيل زقبرو زلو نقر قديفو بناي حبتو حسابي سمامع نمات صدرو مس تايلر بحنسابي مسرحو بزي مقنياتون حبتو نتايلر بدوخم قونا مأتيا ماتنين أبي كم زلو نكنا قراخ تقبر تفتن نايزا ورح كفليتون نازن تدا زي جيرو كم زي تخفلو تنقرو نايمات صدرا نازي سلدي أبقزي انت زي تقبلومو مادباتهم فحكبلو لمقليو نمات حووغن بغليلو تسفا زغورسن سعرت زغبالن سلا زي نبرا ولا حدا ززاربكن زنقركن نقري لنيبلا أبت حدا غا نابنينا ناماتن كنمدلسن كلنا نينا اتوم زحلفتهم نقراتن حج تحلفون زلا نقر ازيو سلز خبدا كتبكن كولا نريئا ماتون بزك آلو قل عقمي كتسانا عكفتن كولو نري أمو داتون ماتنينينا يرقاق أمو اقراك حسبان كولو نريئو أبزغز المعالتون اتاناينينا زي تسابرت حانت تابعتي اندا قددان اندا حممان كانزان اندابر تعيمت امو اتزت تغلل ايدا رخصي فتر سلزلو هوسبيتال كيدا كتحكم علوا انت زي كوينقن بز حج زلاتو كونتات انت داغت إلا كساب ايدا مقراز كتبت سحت خيليا ماتون ناب هوسبيتال نخد كيدن نخد حكمن دقاقي موالا كوان تحتتا نيناقن اتجا كان تايلر كحزنيو إلا سلز فرهد اي كيدن إلا تابيو ماتون كسامعا فقدن يكونن اندا دقاقما كتكيد كم زلوا مستزاربا نيناون الشحراي كغيدي تايلر متان كي رغبناقن قرب سلمتي بلتبلو ابتا حدقا نما تحو نتحكيم تايلر رخيبو كم زهارمو مسفلتا نابقزو يخيدمو الزج اكان تايلر حدا عقم زيبلو دخم شماقله بمهرامو ازي حرق نازي دكتورون حوايا بئي زلو ابي امتحابي زلو إلو يحطو ازي دكتورون حاومات سلازخوانا ولا حدا زمز قالو شجر يلن بمبال اتزلو لبوتا نحاومات ينقرو نمات معباي حوون نعوم كرخبو ميلو بغلتو في ماكينو اتسيو كابز قزاي خيد نسو زي فالوت اغن كابزوم ناي تايلر سراحتنياتات حدا ككاتاتلو يسانيحو نابتو زخودو زلو بوتاون ككاتاتلو يجمرو نابا علمات النينان كنملسن كولنا دما اب قربوهم كابز ركبشو زدليوم نقرات قزيوم ناب قزوم انداتا ملسون ريوم حجنينا نسا كي تردعا اتناي قدم سحقا حاقوساني ملسي زلو اتن اشتنتون وداون كم نشتو قلعا قويون تزاويتون زي فلت حجقن حقوسن كم قلعا يزللن يزلو ابزامشة تزيئون نينا مقبت سرحمو كلاتهم بحنساب تأكيبهم ديرار كبالعون كلون ريئم بتحدخا نماتم عباي حوو نابتمات زلو بوتا كبسحن كلن ريئم اتزحزن نقرقن اتوم ناي تايلر حلوتي بدحريوس شعيبهمو نسومون نابت بوتا يبسحو حاوماتو النزم سرأيه شقوت اوسيو ككالا خليفتن اتوم ناي تايلر حشا خرقن اقدمهم توكيسم نحاومات هاريمم ناب مريت يودغو ازيو زحزن اقات امي اتجاكان تايلرون نابت بوتا يبسحمو نازناي زيغزا معصو سابيركم بمئتاو نماتن ننينان داليخو مامسو اللي يبلوم
دس زبلك أنا جرجن نحنا ونزيت أتقبنايو دكتور نحومات زنجرو بوتا كالق بوتا ينيرو تتخكلني أدراشا زلو بوتا أين جرون تايلر ونابت جزام سأتوا ننينا نماتن أي رخبو من تايلر ونبزحريقو نحومات حوخان سبيتين أبيهم تحابيهم زلو اندا بلا اندا هرمن اندا ساقيني حتو أمونغو زون أتوم كالوت نما تحوو نابت بوتا بزيحم اندا قوية يمسو نحوو مون كدحنو ويفتنو أبت حدا خامات نات دكتور أزيج أكان تايلر كم زهرمو مسامعة أزي حرق كميجيرو نحدا مسكين شماقل سبعي كهرم يخل ولا حدا كوي جبرون كقتل إندابلا أبت جزا تقميتو زنبرا نايك أدمت أبنجال علو كخيد كوات سيبل نيناون أي تخيدني خيلات حزون أزيج أكان تايلر كقتل كايو فاتيم كاكابزي جزاي توسانيخا إيلات حزون ماتو نابزي جزيزي فاتيمو كسامعي كألن بحايلو وسيو كخيد مسبلغن أبتقى بزنبر شانكيلو جيرا رأسو هاريما ونو كمز سحت تقبرو أبزغز المعالتون ما تابع ردكيسو نريأمو كنكحن كلون ننبسو أبع ردكيسو يرغبا نيناون سلا زهار متو تتعيسا اتتمال زيقبركو جيجا اينيرو جن كان السخا أبي خاني يغري تاقبر اللي تبلو ما تجن نسو زاد تحساسبو سلا زهار متو زي كونس ناي إيدا محواين زي محواين قدا اينيرو أصابع تخت سبق يلن رخص فاتيرو كسابة أصابع تخت قرتي أي سبيني نعنا يوسبيتالي بلا نينا جن مسأبيتو بحيل تسكيمو حيزوا كخيدي فتن نينا جن ولا كم زجيرو أي كيدن يلا تأبيو أبز جزي زون نمات حانت حتو تحتو نمنت أي خاجن معرخ ندزي تحالي اللين نعي سبوغ تخون اللين زلغا إلا مستزاربتو ماتو من لسابيلو حادت عين تخكلين ينسب نحادة زي تسأجمن أب شجر زوادق انسب يحجزو دا أنبر ممليسو أبلع لشجرو شجر يوسغلون يبلا أمونغو زون اتخال إنما تحوي متأمو معباي حونا تايلر تكويسو هاريمو تقودي زلو بمبالي نقرون نينا ونزم السمعات أزيات حزن أزو خل زخون زلو بسن كأيو بك أنا عيق دفني أنا تمليسة نابتج أكان زبايك خيد ناتي عدلسي زتا رقمتي هتبلو ما تون أطبق بلو يحزامو بزخونة يخون عينت كونتات أي تخدنيغي فاتسيمكي بنبسخي تسفاي تغرتيغي زج أكان تايلر فاتسيمو ختن كيكن كقود أكن أي فقدلوني بمبالي نقرا نينا جن مات معرخن دزي نمنتاي كمز حليلان كمز حلوان زلو ولا حدا يتردان نحنا جن أتميستر نفلط يمسلني فقري ماتننينا كابز رأي لا معلتي بفقرة تسني في زلون كاسيلون مات ناتوم ناتو سبات أكيبو ننينا ناب هوسبيتال حزوا يخيد نابتو هوسبيتال مسبس حون نينا نابتو دكتور أتيا نايلا على كدانا مساوس آتو ناينينا زبانا بسلا ببسلا إنيرو نزز رأي ماتون كل جزي تايلر أبلعلنينا زفت أمم زنبارو نجرات مزرئي أزيو لبوي تنكفن يحزنني نيرو حجقن بازنا جرزي مات أزيو حريقو نازو حرقانون أبلعلناي تايلر حاشا خركواسو يجمر اتزحزن نجرجن معباي حون مات بتأي تهاري مكي أكل ناي تايلر أسور كم زخونا تايلر كم زحزون تأسيرون ريو بخصادو حانيقون كساقيو قلون ريو تايلر اندا ساقيو كلون قابتم حشا خورا حدا حابت خامت يالا إيلو ينقرون حابت تايلر أتوم زقبروم نجرات بچكانا زتملو سلا زنبرو نما أسرت كيدارقو تفرها نيرا شعوون تايلر مسرخبتو أزو خلو تقبرو زلخا نجر بجا خاقدفو نايمات سدرا مالتكو سدرانا مالتيوم ننوح عمتاتون بحنسابينا سريحنا
سلازي بجا خايلك كزحوي زي كون نجر اي تسرح تبلو تايلر جن ملس أبيلو أنا بزقبرو نجر ولا حدا زأت وك نجر إلن أمونغو خطأت وخيت فتني بمبالي ملسلا ناب علمات كن ملسن كلنا ون نينا بتو هوسبيتال مستحكمت ماتون نابنا يسدرو جزا حيزو يخيد أديهم جن نزم سرعيت بصبغا قبابلا أي تقبلتو من نزم خنياتون نحناون نيناون زي فلتو نجر انتهلوا ما تحسيت اللاتو أمونغو زون نحسيت رسيعو أبناينينا قداي تسأمي دئي نيرو كما قاتامو كوينو جن نما تحسيتو أبز كتماي نبرتن حج جن كمز تملست نرئا وايتاتا كال شجركا ماتون أتوم ناتوم سبات حيزو بسألمات ناب تحوز تأثر اللبوتا يبس حمو ناتوم حلو تهريمم ناب مريتاو ديغم ناب تجازا سيرومياتو بزا حزن كونتات جن ناب تحوز تأثرلو بوتا ولا كوانت بصحو نما تحو جن ابت بوتا يصنحو من ناب تجازا وشت مسأتون تايلر مسحاشا خورو خينو كتكسولو ميجمر ما تايفلت اوندا امبر ازو خلوسي تايلر زدالولم مفنتراي نيرو أبتا حدا خاء نابنينا كنملسن كلنا عدمات ننينا نبينا مسرغبتا ننينا بحركان كتزاربات جمر ازو كل زخون زلو بسن كخيك تفلتي وديمات حسيت اللاتو مسيح واتون حقو سينيرو عجق نزا قزا نسخ كابت متي فحفح أتيوا حماق فاليمتي خلنا اندابلت تزاربا أبتا حدا خاء بزح الزن ملكعو ماتن اتومناتون سبا بتجأكان تايلر كتحزون كلو نريم تايلر ون شقوت يوزيو أبرأس نايمات عكينو نمو ودأتا قزي تزاربو نقرن تلكا بل هاي تزارب كان سمعك يبلو ما تابز حج قزي ولا موتو وننت متى نينينا نسا نموتا دلوي إنيرو تايلر ونابز قزيزي ناتا شقوت كتكو سامس بلا عمونغوغن حادناي تايلر سبي متأمو حفتخا بنايمات سبات توسيدا تجأو يالا إلو ينقرون أبز قزي زون تايلر نزم سمع بحركان كوچ جمر هبتا ما ساسا لساعتون نمات مع بايحون نتايلر حفتون بحنساب تسامامي عميم تفيهم نيرم نمات مع بايحون بزعباناي تايلر سدرا زفالتو حدا عبي ميسترالو از ميسترومون نابدا قن توسيو عبي شقرن مزازن نابقزو حيزو إكمت أمو ون نما تمع بايحون نتايلر حفتون أب حدا سمم كم زبصحو نتايلر تنقرون نما تمع بايحون ناب قزا مستمل سون ماتو ناب تقزا نريئو نما تمع بايحون كساب حجي به واتزلخا أنا مستايلر أب حدا سمم سلاز بصحكي إبلو كزلا بيلون نينا نودان ناب قزون كملوسيوم نينا كم تاتحسبا نتسهت قوالا يكونتن أزيا نورا من أمثلون قواليا بمبالي نقرون حبت تجأكان تايلرون تقبلا بلا هو نينا كم تتحسبا عينت قوالا يكونتن ماتون نزع على ماي أمنن لك عمل سغم اللي سلم مستدالو وقن نما تمع بايحو حانت سألي أو سيو يرئيو أبز سألون نينا مسحد ودي كتتحقق في كل إنا نرئي ماتون نزنقر مسرأي نتحكي كاب أفنينا كسامعو بمبال نابع قزو تتويو نانينا يحتا نينا ون بزعبا زاقات أمي كتعللو تجمر الزو قدايون كم تنساتهم زحسب وزي كونس از سبزي كابتون بتايلر زتوغوز أرو نانينا زحلوا حاد سبينيرو نينا زباز حزنبرا قفعن بدلن يرأس لزنبرون نانينا حزين لا كابز قزات أفئا نختملت كمز حق زاينقرا نينا ون بز حساب دسيلوات السما معمو كتحقفن كولا نرئي ازا سألون من كم زسألان دعي أبزقات أمز تسألت سأليا نزو ودون دحر زامعالت زيئا رئاتو يتفلتن أبز حج قزيون نينا نزو ودي كم زقتلو وتردا نينا ون أبزق صبت زيئا
كساب هيوت سب مقنصال زبصح ጨካነ ከም ዘለዎ ምስ ተረድአት ንማት ከይቀትሎ ፈሪሓ ተስፋ ቆሪፃ እውን እንዳነበዐት ናብ ገዛ ክትምለስ ከምትደሊ ንማት ትነግሮ። ማት ግን ኣብዚ ግዜ እውን ብዝኾነ ይኹን ዓይነት ኩነታት ናብቲ ጭካነን ዝተመልኦ ገዛ ንኽትምለስ ፈቓዶ ይነበረን። ብድሕሪ እውን ማት ንኒናን ንወዳን ከዘናግዖም ኢሉ ናብቲ ገማግም ባሕሪ ሒዝዎም ይኸይድ። ኒና ግን በዚ ኩሉ ተሕልፎ ዘላ ፀበባን ሽግርን ክትነብዕ ትጅምር። ማት እውን ናብ ኣቕርብ ኢሉ ኣብ ዝኾነ ይኹን ዓይነት ኩነታት ዋላ ሃልዊ ኣነ ግን ኩሉ ግዜ ሕጉስቲ ኮይንኪ ክሪኤኪ እየ ዝደሊ ይብላ። ናይ ማት ስድራ ኣብዚ ሕጂ ሰዓት ምስ ታይለር ዝሰርሕዎ ዝነበሩ ስራሕ ስለ ዘቋረፅዎ ስርሖም እንዳተዳኸመን እንዳተበላሸወን ይመጽእ። ሓደ መገዲ ግን ኣሎ። ምስታ ንማት ዝተሓፀየቶ ምስታ ሓፂትኡ ስድራ ሃብታማት ስለ ዝኾኑ ምስኣቶም ዘለዎ ርክብ ጽቡቕ ክኸውን ኣለዎ። ምክንያቱ እውን ንሳቶም ሃባትም ስለ ዝኾኑ ኣብ ስርሖም ክሕግዝዎም ይኽእሉ እዮም። በዚ ምክንያቱ እውን ብዙሕ ግዜ ከይወሰዱ ብቁልጡፍ ንኽምርዓዉ ንማት ስድርኡ ነዚ መርዓ የቀላጥፍዎ። እዛ ንሪኣ ዘለና ጽብቕቲ ጓል ንማት ሕፂት እያ። ልቡን ሓሳቡን ምስኣ ከም ዘየለ ውሽጣ ዝነገራ ትመስል። ኒና ኸኣ በቲ ሓደ ነታ ስእሊ እንዳረኣየት ክትነብዕ እንኮላ ንሪኣ እቲ ሓቂ እውን ነዚ ይመስል ነይሩ። እዚ ኣብዚ ስእሊ ዘሎ ሓላዊኣ ከም ዝኾነ ዝሓስቡ ዝነበሩ እዚ ወዲ ግን ሓላዊኣ ዘይኮነስ ሓዋኢ ነይሩ። ታይለር ናበይ ከይዲ እዩ? ክሳብ ሕጂ ረብሻን ዕግርግርን ዘይፈጠረ ትብሉ ዶ ትህልው ትኾኑ? ታይለር ገበን ፈጺሙ ንግዚኡ ዋላ እኳ እንተኾነ ኣብ ቤት ማእሰርቲ እዩ ዘሎ። ኒና እውን በዚ ሕርቃን እዚ ንታይለር ክትሪኦ ኢላ ናብቲ ቤት ማእሰርቲ ትኸይድ። ምስ ረኸበቶ እውን ሽጉጥ ሒዛ ኸይዳ እውን ናብ ቅድሚኡ ትዕቅነሉ። ብዝኾነ ይኹን ዓይነት መለክዒ ካብዚ ቤት ማእሰርቲ ክትወፅእ ኢኻ። ካብዚ ቤት ማእሰርቲ ኣብ ዝወፃኻሉ ግዜ እውን ንማት ክትቀትሎ ከም እትፍትን ይፈልጥ እየ። ምክንያቱ ኸኣ ቅድሚ ሕጂ ንሓወይ ከምዚ ጌርካ ኢኻ ቀቲልካያ ነርካ ብምባል ትዛረቦ። ናብ ድሕሪት ተመሊስና ክንዝክር እንኮለና ኒና ጌና ቁልዕነታ ከይፀገበት እንኮላ እዮም ነዚ ጨካነ ሃብታም ታይለር ዘመርዓውዋ። ኒና እውን ናብ ሓዳራ ምስ ኣተወት ካብ ታይለር ውላድ ምስ ወለደት እውን ንውላዳ ክትብል ታይለር ኣብ ልዕሊኣ ዝፍጽሞም ዝነበሩ ግፍዕታት ነዚ ንእሽተን ውላዳ ክትብል ክትፃወሮም ትጅምር። ታይለር እውን ኣብ ልዕሊኣ ብዙሕ ጭካነን ስቃይን የውርደላ ነበረ። ነዚ ዝረኣየ ሓዋ እውን ሓላዊ ኮይኑ ኣብ ናይ ታይለር ገዛ ይቁፀር ዝገበረ ገይሩ እውን ካብዚ ገዛ ከም እተምልጥ ይገብራ። ታይለር እውን ካብዚ ገዛ ንኒና ከተምልጥ ዝሓገዛ ሓዋ ከም ዝኾነ ምስ ፈለጠ ተመሊስክ ዘይትመጽእ እንተደኣ ኮንኪ ንሓውኺ ክቐትሎ እየ ተመሊስክ ቀልጢፍክ መጽእ ይብላ። ኒና እውን ናይ ታይለር ጭካነ ስለ ትፈልጥ ተመሊሳ ትኸይድ። ተመሊሳ ዋላ እኳ እንተመጸት ግን ንሓዋ ዳግማይ ክትሪኦ ኣይከኣለትን። ድሕሪ ሞት ሓዋ እውን ናብዚ ሕጂ ዘለናዮ ኩነታት ክንምለስ እንኮለና ሕጂ እውን እንተኾነ ካብዚ ቤት ማእሰርቲ ምስ ወፃኻ ከምቲ ንሓወይ ዝቐተልካዮ ንማት እውን ክትቀትሎ ኢኻ ነዚ ድማ ይፈልጥ እየ ብምባል ነታ ሽጉጥ ክትትኩሰሉ እንዳቀባበለታ እንኮላ ሓደ ሰብ መፂኡ ነዛ ሽጉጥ ያሕድጋ። ንሳ እውን ገጻቱ ይምሰበለት ማት ኮይኑ ይጸንሕ። ንማት ጎረባብቱ ኒና ብሕርቃን ካብ ገዛ ወፂያ ናብቲ ቤት ማእሰርቲ ክትከይድ እንኮላ ስለ ዝረኣይዋ ናብ ማት ደው ኢሎም እዮም ነጊሮሞ። ማት እውን ብቁልጡፍ ናብቲ ቤት ማእሰርቲ ኸይዱ ኣብ ግዚኡ ናብ ሰዓቱን በፂሑ ኒና ንታይለር ቀቲላ ገበን ቅድሚ ምፍጻማ ማት ናብዚ ቦታ ይበጽሕ። ካብቲ ቤት ማእሰርቲ እውን ንኒና ሒዝዋ ይወፅእ። ኣብዚ ግዜ እዚ ግን ማት ናብ ኒና ክመጽእ እንከሎ ቴሌፎን ምስ ተደወለሉ ብስምባደ ነቲ ናይ ቀለበት ስነ ስርዓት ገዲፉ እዩ ዝመጸ። እዚ እውን ንስድራ ማትን ንስድራታ ሕፂቱን ጽቡቕ ኣይነበረን። ብድሕሪ እውን ኒና ንማት ብዛዕባ እቲ ዝረኣዮ ስእሊ ነቲ ሓቂ ክትነግሮ ትጅምር። እተብቲ ስእሊ ዝረኣኻዮ ወዲ ንዓይ ሓወይ ነይሩ። ካብ ታይለር ንኽምልጥ ሓደ መዓልቲ ሓጊዝኒ ነይሩ። ግን ከኣ ታይለር ምስ ፈለጠ ንሓወይ ብጭካነ ቀቲልዎ። ብጀኩኡ ዋላ ሓደ ሰብ ኣይነበረንን። ሕጂ ግን ንበይነይ ተሪፈ ትብሎ። ማት ናይ ኒና
حدشت تاريخات ببعلة دا سمع بزمت قطري عند حزن أبقى زلوا حاليوتن فقرن ون عند وسخيمت أبز قزيزون أبز خوني يخون عينة كونتات ننينا كحلوان نكي قدفان ننبسك أليات ولا نعو إلاون نتايلر كتقتلو فتينا نيران أزنا قرزون نمات كقرمي قبرون ما تابز ساعة زي نينا ناب تايلر كتمل سايد لين ناب كالا عدي نخطوة سؤون مقد يدالو ولا جنزبن موبايلن ونيهبا نينا حجي دحرش أمون تعمتات نايب على تليفون تونن نابت تخدو زل عدي مسبس حتون بسلام كم زأتوت دويلا نخط حبروي نقران نينا خاب وترح كم زلا ما تمسر أيون سمعيتو مكوتساري أبيون بزون أزي حزن نابتنا يزخلو شجر منك الزخوان سب نابتايلر كنملسن كلناون سب سلطانتن عززتن سلزفلت كابت بيت مأسرتي كواتسن كلن ريئون نامات كنملسن كلناون نتافكير وازنا برقوال نابرحق عد سلزسنيا نبين حزينون ريئون أتانني نازو وسدت جالبا أرحيق أي كدتن بزح حزن كونتاتون أتنا إذا جالبا كابيتين نانينا نودان ناتجاكان تايلر أحلفو يهبم نينا نزي مصر أيتون أرحيق أختقوي مسبلت تايلر بس أقرأي حزان تايلر ون ناتحيزو اللزمس أكابيتين بركت زبالة جنزب يهبمو أمس جينو يسدون نابنينا تماليسون حج نابزا مكينا أتوي نابوالا حدا كرخبكن كريئكن نابزي خيل سب حيزك قيدي بلا ماتون نبينو خينو ناينينا تليفون كتبان كولن ريئون اتج أكان تايلرون نينينا حيزوا ناب حدا زارقا قزاي خيد بل حج نموت تدالوي أنا فتيكي فقرن حاليتن ولا كوانتر أخوقي نسققن ولا حدا ممارس إهابكنن هيلو يزاربان هواي تايلر نحاد تفكرو سب فقر خاب خاميدي خاتقلس ألو أسكب كومنت تقمتو لي حسابكم ونهبولو نينا ون تقبلا بلا الشحري دلاي كاخت قبريخا جن حدا نقر فقد اللي نحن سابن نحوارن نمودا تاقزي نودا يكريو فقد اللي بمبال تزاربو تايلر ون بحسابا يساما معمو عدن ودنون بز حزن ملكعو كتحققفن كلون ريئم نينا ون نودا ولا حدا نقر كي تفرح نفع ودخونيخا زودين دابلت تزاربو عبت حدا خامات كساب حجي كابنينا ملسسل زي رخبا تاجاناني قيدو للا نينا منقو هيوتن موتن كمزلا ما تزفلت ولا حدا نقر يلن نينا ون تايلر كي رأيا نتا تليفون تلعلا أبزق زيزون ماتناي تايلر دمسي بتا تليفون مسامعة مات أزيو يسنبت نينا ون أبئي تايلر كمزو ودقتي فلت تايلر أتحد عجابيو زمس الله خدانا وسيو ننينا يدربيلا ناتجير كيو زلخ خدانا وسيخي نزت خدانوني بلا أزهيبو وازلو خدان أنت دا أذكركمو بعلمات نابغو زومكمو سنكولو جيراتو زنبرت كدانيو ماتن نينان نما جمرتا قزي زترا خبولا معالتي أنيرا تايلر أبلعلنينا شقوط عكين الله نينا ون نات خدانا دا غيرت أتزلاتو اللبوتا ماتمتان كفلتو أمونغو علالم كتزارب تجمر ماتون بتا تليفون يسمع سلا زنبرا بغلتو فنا مكينو أخيدو نتا مكينو يتسأ أب جنبارنينا تايلر شقوط حكينو الزناي مودة أتاقيو تزاربيو نقرن تلكي كسام عك تناززي يبلا نازز سمع زلو ماتون أب مكينو أخينو تاجأنيقو كنبعن كولن ريئو تايلر جن جاكينو كقتلاي كألن ماتو نابت حدا أب مكينو أخينو نازو خلو علالي سمع سلازنبرا ناي تقصد مزي سمع مات مسنينا بزي مخادو نبينا سلاز سددا كتعسي جمر ماتو نشعو نشعو ناب محازوتي خيرمو ناتز تفتر خلو نقر يعلو لاممو نمات محازوتون باز نقر زتا سنابيدم نقي حق زوو زكا ألم كل كم زقبرو أب قنو كم زخانو نينا
ينقروا نتن نينا نابكال عدك وسدا زخفلوا كابيتين ننينا انت اخا غير كايلهم اندا قطقطو يلافالفو امو داتون اتنينا زلاتو بوتا يبصحومو ننينا خدلي وايخدو نابت بوتا مس بصحون تايلر ننينا كفابيلو شقوت نابا عاكينو كتكوسلا سلازي كالون نابلا على اندا تكوسا ماليسو خانا بجنبار اندا قبرا كفرارا هيجمر نزو قلون ماتبت مشكوت دايبو كريئو من كل نرئي تايلر ننينا افكيرو سلازي تمرعوا جاكينو كقتلاي كألن اسكا حسابو ازو قلو بيتشكانا كساب موت زبت اعمارم تندهارما كقتلاقن نبسو مقبار أبيو نمنتاي مسلكم حسابكم أبكم من تقمتو ليكم تايلر بحرك أنا اندادا قاقما أنا انتا اقولي للكي نمنتا اخزي تفكرني اندا بلي حتى أمو وداتو اون اتانينا خفيتا أمريت زغمت اتا تليفون يرخبامو اندا هارما حجون ما تكدحننيو يلكدي خط حسبي اندا بلا كتسلا بيلون اب نفس خزلو عصمتي كسبغاس اندا قبركو تارا بتارا كسبا بركي ايبلا ابز غزي زونينا اتانا مريت زودغت شقوت تالعلامو ناب تايلر تعقنلو تايلر ون كم صولل اندا قبرو كتقتلنا دي خدلخي تاكويس كقتلني بلا ابز كونتاتن كولاون بات مشكوت نمات تريو ماتون محازوتون وناب تدقى قاس بغاس جيروم نتوم عبو زنبرو ناي تايلر حلوتي يقتلو وممو نابتنين تايلر نزلو وكفلي كفيتوم يأتو تايلر ونابز جزيزي نابتن السوم زلو وخفلي اتوم ناتو حلوتي زاتو مسيلومو اندا وچچ انت قتقبر تأتو من فقيد الكايلو نابد حريت توي مسبلا نأسو زي حسبو مات كويني يسأنح ابز جزيزون مات نبسو خقوات رايك ألن شعون نتايلر كهرمو يجمر ماتون كاب مهرام حليفو كقتلو مسبلا نينا مونغو اتيا قدف كي تقتلو ودي مستايلر يزلو نابي كمزو وسدون عين فلت انينا تبلو ماتون نتوني نابي اخا غير كايو نقرن ندابلا كالا فالفو يجمر تايلر جن كابز نقرومسي موتي زمارزا نينا ونابز قزيزي مسكال اسب كخون ايكالنيو مسحفتو يزهل لي إلا نمات نقرون ماتو نابحبتو نتايلر اقرو بشقوت هاريمو سئلي يسادلامو دويلون اتن اشتغلعا ابي كمزلون تزيد انا جيركني نحوخي نحنساب نحوارن كاكابسو يبلا حابت تايلرون حواب بمهرمتي قوسيلون تهاسشين مسرأيتو اندانا بعد حرايكي تقتلوو ابي كمزلوك نقروكم يتبلم حج نينا ابتقامات كتكون كولا سلامن عرفتن زسمع نمات معباي حوون نامات يدولمو نتايلر فنو ويبلو ماتون نتن اشتوتوني انت زي مليسلوم كم زي فنو ينقرون شعون اقامشت نمات حوو نتو قلعا بسلام نبقزو حزو يمت نينا ونزم السمعت ازيقت حقوسن كلا نرئا نينا ون حجون انتخونا بسلام يدقو سنانيوم نود حزيو نابرحق عد خيدالني بمبال تزاربو كم زندا بلتون كلاون امونغو تليفون تدول نمات معباي حوي نيرو نعو هاسيومو نتقول احيزومو كم زخدو نمات ينقرو ماتون ازي حرق نمات معباي حوقن اتجاكان تايلر ننينا حوا كم زغطلو زرق مرداتا زتغرز امسل فيديو اب تليفونو كم زلو نتايلر دويلو قبن كم زفز امكا زتلاف حلف كالو فيديو بإيدي علني ننينا بناس أسدد يبلو تايلر ننينا يدول اللامو نود خط داليون تدا أخينكي نابت زبلك بوتا تخيل كمز إبلا نينا نماتنون ولا حدا ممارت اسل زينبرم نابت زتبهالو بوتا يخدو نينا وانتقيلا ناب تايلر كيدا نودي هابن تبلو ودي يابيالو ودي هابن تبلو تايلر جناب زيزي حدا قدم قناتي غمت ألا تايلر نينان بحقاو ملكعو ايتمرعون يمنيرم سدر اغانا قوال 16 عامة كولا نتايلر يمشيت اموا نجنزب كبلو نتايلر كمز شات
زحلوا كلاتنا نذكرو إنا سلزغا بحقاو ملكعو بعالت بيتين تدأخنكي نودخي مليسا كهبكي إبلا ماتون بزي أزي حرقمو نتايلر ببوكس هاريمو ننينا حزوا يخيد أبزامشة زي أون اتن اشتوتوني كابتوم نايتوم حلوتي عند تليفون سريقو نابولاوي سيدول جنكا أتوني ولا حدا خيت زاربون كله كابتوم حلوت حدا يرخبومو بجيجا إنا دويلنا بمبال نتا تليفوني عطوا أبتندا بوليس زسر حدا نمات عركو تمال مشت حدا نشتغل عدويلو نيرو جنكا بجيجا تدويلايلوم نتا تليفون عطيوموا من هالباتو نزقلعا اتن اشتوتوني كخوني خلي بلوم نايت زتدول اللبوتا عدراشاون يهبومو نابت بوتا يمرحو نابت بوتا مسبصو حقن نتوني رخبون أبز حج جزينينا وداناي مركب تسفا اندا قرص ايمت ماتون نتاي لرحفتو دلي رخبامو اتقول عبي كمزلو اندا فرارح نخط نقري حتى عبي كمزلو مس نقرو تومون مات بقلتوف نابتتون اللوز بلتون بوتا مس محازوتو بمخن نابت بوتا يمرح نابت بوتا مسبصو حقن نتقول عي رخبون اتقول عقدما بيلو كابتم حلو تمليتو نابت جاكا كمزأتو نريو أبت جاكا انداتقو عزلو أبز نبر ساعتون وديقو ناب حانت قلقاري أتو بعلمات النينانون أبت جاكا خدالي ويجمرو أمونغو زغن تايلرن حاشاخورون يمصمو مس بعلمات كبأسو يجمرو نابز زتفتر عقرقرون بولاويس يحوسو وممو نزع عقرقر أمو وداتو أزوم بولاويس دو يبلو نزع حسان قلعا منيج أويو بمبالة بوليس مسحتتم ناي كلتيوم ملاش زنابرا تأفينا ايو زبل ملاش ينيرو أمو وداتوون مولو مشات كدالي وحديرم أقاو قحتا ماتنا قلعا أب قرقار وديقو يرخبو نينا ونزم مسرأيت أزيا تحزن أتنشتون قلعاون نديو مسرخبا بابا هاري مكديو بمبالي زحتتا شعوون ماتن نينان أتنشتون قلعان كتحققوا فن كلون ريوم از خمزيلون كلون نابتاناي مات حسيتي كنملسون كلنا سدر انا تقلعا معرخ ندين تزنعك انا ايو كمزا عينة وردت زواردنا اندابلو نقوالم كزاربوان كلون رئي اتحسيتون نمات مسرخبتو نتاقلبت كابيدو يوسامو انا نعخي ولا حد فقر زبهالي باللين بمبالي زاربا نساون ملسا بلا انكو كاب كل عنا نات حيزي زفكرة كانيرة تبلو نتا قلبتون يملسلا تايلر ونابز جزيزي نايس ألا أيس ألا إي فتاوية إيو زبلا بهالا ناب تكبر زوعالو يمثل ناتوم نايمات حسيتي نسدر أي رغبة ممو بحنساب بمقن قبل علمات حنقوم نخفديو بحنساب كوينوم نخسرحو حساب يغربو لهم بزا حسابوني سامامعو هتانا مات حسيتو زنابرتون ما تايدلي كن يمسبلا ونا سحيتا ناب هوسبيتال تأتو بز نجر زون عقرقر يفتر نانيناون ازو كل نجر زي بسانك خي تفتير بمبال كلا تمابل علي اي تسو بدحر زونينا بجاخان عيبك اقدفني انا بلي عليها كابزن العلي شقرن مززن حيزال كاكمز عيدلني بمبال تزاربو نسو جنك قدفا فقادن ينبرن ماتون من لسابيلو نسخ دحن اي تشقري نزفت أروز أقامات بعلي حلافنت كوستلومي بمبالي ملسلا أبزق المعالتون نمات معباي حاون ريأمو سروحن دادا بلاشون عند خسراني متسلزلو نابز تفالالي تكالاتن بانكتاتن اندخدا لقحك حتى تنكولن ريأو جنكا أزز دليو نجر كخون اللي كالن ولا حدا زلك وحي رقبا أبتا حدا خان تايلر كابناينينات أبغا نابني ناقصون كي قرب كابيت فردي ورقة يبصحو تايلر ومبزنا قرزي أزي حرقمو حدش كفا كألم يجمر نتانا ما تحزيتو زنابرت نحبتا يسو عمو مس أخوينو حدش كفا كألم يجمر إذا قوالون تايلر هابتام سلزخونا بجنزب تعويرا حرايلات سماما بدحرزون تايلر مسا قوال زقابرو نقر فيديو انداملقا ننينا يسدلا ماتو نينا كي تسالاچو حدش
ሓድሽ ስራሕ ይህባ እሞ ክትሰርሕ ትጅምር። ነዚ ተወሰነ ግዜ ህይወቶም ዝተረጋግአ መሲልዎም እዩ ነይሩ። ብዘጽልእ ኩነታት ግን ናይ ማት ስድራ ብዕዳ እንዳወደቁን እንዳኸሰሩን እዮም ነይሮም። ንማት ምዕባይ ሓዊ እውን ባንኪ ልቃሕ ምሃብ ምስ ኣበይዎ ካብ ውልቀ ሰባት ልቃሕ ይፍትን። እዚ ልቃሕ ዝሓተቶ ሰብ እውን ነታ ናይ ማት ናይ ቀደም ሕፂቶ ዝነበረት ነቦኣይ ዝሰርሕ። ታይለር እውን ንማት ሓዉ ልቃሕ ይደሊ ከም ዘሎ ምስ ፈለጠ ነዚ ሰብኣይ ንኸለቁሖ ይነግሮ። ንማት ሓዉ እውን ነቲ ገንዘብ ምስ ተቐበለ ናብ ገዝኡ እንዳኸዶ እንከሎ ኣብ መገዲ ግን ብድሕሪቱ ሃሪሞም ውንኡ ከም ዝስሕት ገይሮም ነቲ ገንዘብ ይወስድዎ። ንዕኡ እውን ናብቲ ጫካ ወሲዶም ኣብኡ ይድርብይዎ። ነዚ ገንዘብ እውን ጠርጢርኩም ክትኮኑ ትኽእሉ ኢኹም ንኸሰርቅዎ ዝገበረ ታይለር እዩ ነይሩ። ንማት ሓዉ እውን ነዚ ገንዘብ ዘስረቆ ታይለር ከም ዝኾነ ጠርጢሩ ተኺሉ ናብ ታይለር ይኸይድ። በቲ ቅድሚ ሕጂ ዝሓዞ ቪድዮ እውን ከፈራርሖ ይጅምር። ታይለር እውን ፍሽኽ እንዳበለ ንዓይ ክተፈራርሐኒ ኢልካ ፈጺምካ ይትሕሰቦ፣ ኣነ ክእሰር ኣይክእልኒ፣ እንተ ተኣሰርኩ እውን ሎሚ ኣቱ ጽባሕ ይወፅእ ኣይትልፋዕ ብምባል ይምልሰሉ። ማት እውን ስርሖም ይባላሾ ከም ዘሎን ምስ ፈለጠ ኣዝዩ ይሓዝንን ይሓርቕን እንታይ ክገብር ከም ዘለዎ እውን ዋላ ሓደ ዝፈልጦ ነገር የለን። ሓደ መዓልቲ ግን ኣብ ባሕሪ ነታ ሕፂቱ ዝነበረት ጓል ኣቦኣ ይሪኦሞ ክከታተሎም ይጅምር። እንታይ ከም ዝሰርሕ እውን ይፈልጥ። እዚ ሰብኣይ እዚ ዝተፈላለዩ መሳርሕታት ብዘይ ሕጋዊ መገዲ ናብዛ ዓዲ እንዳኣተወ ከም ዝሰርሕ ይፈልጥ። ሽዑ እውን ማት ተኺሉ ናብቲ ሰብኣይ ይኸይድ እሞ እንታይ ከም ትሰርሕ ፈሊጠ ሕጂ ንዓኻ ከይከፍኣትካ እንኮላ እቲ ካብ ሓወይ ዝሰረቅኩሞ ሰልዲ መልሱለይ ይብሎም። ሽዑ እውን ነቲ ሰልዲ ምስ መለሱሉ ካብቲ ቦርሳ ክልተ ጥማር ሰልዲ የውፅእ እሞ እዚአን ናይ ሻሂ ኸይሉ ገዲፉሉ ይኸይድ። እዚ ሰብኣይ እውን ኣዝዩ ክሓርቕ እንከሎ ንሪኦ። ናይ ኒና ጠበቓ እውን ናብ ኒና ትመጽእ እሞ ታይለር ከሲስክሎ። ምኽንያቱ እውን ታይለር ነዚ ቆልዓ ንኽዕብዮ ይደሊ እየ ብምባል ናብ ቤት ፍርዲ ወረቐት እትይሎ ኢላ ትነግራ። ኒና ዝተረጋግአ ህይወት ክትመርሕ ምስ ጀመረት ሕጂ እውን ግን ታይለር ኣይገደፋን ናብ ህይወታ መሊሱ መጺኡ ህይወታ ክዘርጎ ይጅምር። እዚ ጥራይ ኣይኮነን። ታይለር ኣቐድም ኣቢሉ ንሓንቲ ጓል ንኒና ዓርካ ከም እትኸውን ይገብር። እዛ ጓል ሰብኣይ ይሃርመኒ እዩ ብምባል ንኒና መሓዝኣ ኮይና ትቐርባ። እዛ ጓል ኣለስያ ትበሃል። ንታይለር ትረኽቦ እሞ እዚ ታይለር ዝሃባ መድሃኒት ኒና ናብ እትሰትዮም ነገራት እንዳሓወሰት ትህባ። እዚ መድሃኒት እውን ኒና ንኽትጭነቕን ንኽትፈርሕን ንኽትበህርርን እዩ ዝገብራ። እታ ንኒና መሓዝኣ ኮይና ዝቐረበት ኣለስ እዚ ትገብሮ ዘላ ነገር ከጣዕሳ ስለ ዝጀመረ ናብ ታይለር ትድውል እሞ በጃኻ እዚ ንገብሮ ዘለና ነገር ደው ነብሎ ብምባል ትዛረቡ። ታይለር እውን ፍሽኽ እንዳበለ ብስድራኣ ገይሩ ንስድራኣ ከም ዝጎድኦም እንዳተዛረበ ካፈራርሃ ይጅምር። ቅድሚ ሕጂ እውን ሃሪምዋ ስለ ዝነበረ ኣለስ ንታይለር ፈሪሓቶ ስቕ ንኽትብል ትግደድ። ኣብ ሓንቲ ምሸት እውን ታይለር ንኣለስ ክረኽበኪ ኢሉ ይጽዋዕ እሞ ኣብቲ ቦታ እውን ንታይለር ማት ይረኽቦ። ኣለስ እውን ማት ከይረኣያ ብቁልጡፍ ትሕባ። ማት እውን ንታይለር ሃሪሙ ውንኡ ከም ዝስሕት ገይሩ ናብታ መኪና የእትዎ እሞ ሒዝዎ ይኸይድ። ካብቶም ናይ ታይለር ሓለውቲ እውን ሓደ ንኣለስ ይረኽባ እሞ እዚ ሓላዊ እውን ንኣለስ ምስ ረኣያ ኣዝዩ ይስንብድ። እዚ ሓላዊ ንኣለስ ኣቦኣ ኮይኑ ይጸንሕ። ናብ ማት ክንምለስ እንከለና እውን ንታይለር ወሲዱ ንቁልቁል ኣፉ ይኣስሮ። ማት እውን ኣብዚ ኩነታት ኮይኑ ዋላ ሓደ ይፈርሕን ንማት ሓደ ዘሰንብድ ነገር ይነግሮ። ኣብ ዝቕጽል መዓልቲ እውን ንማት ፖላዊስ መጺኦም ሒዞምዎ ይኸዱ። ታይለር እውን ንኒና እንዳባጨወላ ሕጂ ማት ተኣሲሩሎ መን ከም ዘሕልወኪ ክንርኢ ኢና እንዳበለ ክላገጸላ ይጅምር። ንማት ዓርኩ እውን እንታይ ኮንካ ኢኻ ደኣ ንማት ተቐትለሉ ዕድል ረኺብካ እንከለኻ ዘይቀተልካዮ ይብሎ። ማት እውን ምልስ ኣቢሉ ሕጂ ክነግረካ ኣይክእልን እየ ብምባል ይምልሰሉ። ናብዚ ፖሊስ ጣብያ እውን ታይለር ይመጽእ። ነዚ ዝረኣየት ኒና እውን ብዓይኒ ጽልኢ ኣፍጢጣ ክትሪኦ ትጅምር።
بدحر زون نينا نابناي تايلر غزا شقوط حيزا تخيد تايلر ون كم زي تتكوسلو رقص أنيا سلا زنبرا ناب غزا أتينا نزرار بيبلا شعو ناب تغزا مسأتو نايماتنا تنت أب إيدا يزلو حج كيف تخب قديتا أنا زبلا كتراي كتقبري إخي صباحون ناي بيت فردو سارا كم زلنا أي ترسعي إخي أز بيت فردون نوديناي معباي مسل نعي خبني عند بلي زاربان نينا ولا كواشقوط تحزنبر تايلر جن جاكينا كم زيت تكوسلو سلاز فلت ولا حدي فرحن شعون تايلر ابتكف مبالك في بلمو نات مريت بتزحزو بترجيرو كهرمو يجمر عزز قبرو زلو نقرون ننينا كم زربشا يفلتيو نازم مخنياتون نينا تنستون كولا تايلر مسارما كم زجيريو نات مريت زهرمو زنبرا أمو داتو ونينا تسفا تقرص امو نتو كلو تايلر زبلا نخت قبر تسامع الشيخ مرعا وكاي حجيجن كيدنا نودنا نمس ايو تبلو تايلر ون حراي بمبال ناب مكينو كتأتو ينقرا نساون حراي بمبال نابتا مكينة تأتو بدحري امون ناي بولاويس مكينة كمز انكولوا مسرأيت بتموشكوت كسادا غالكيلا ردون اندابلت كتوجج تجمر اتوم بولاويس ون نتايلر دوابيلوم انت ايخو خنكي بمبال مسحتتوا كيجاويني ايدالي نيرو بمبال تزاربهم ابز قزيز تايلر انت اتخون زلايلو كيسانا بدي جمر نينا ونقص لابيلا حج بتراخا نمات كابيت ماسرتي كتوصو ايخا انت زي كوينقن كتأسريخا تبلو ابتا حدخا ما تنابيت فردي قربمو اتزفاسم كهي قبن كلو تأمنو لديخا إلا تادانيا تحتو ما تون تقبلا بيلو تقاومي باللين كله يقبل إيبلا أمون جوزجن نتايلر حبتو أبت بيت فرد سلا زنبرت ناب تليفونا ميسيجي أتوامو نت تيكست مسام ببتون نتا تبغى كسنا كم زلعلنا تزاربت بلا اتا تبغاون كسنا العلنا يولنا بمبال نتادانيا تزاربا ما تون فرد كي تفردو بناس أي سدد ما تحجي ناس أساب يخون نينا ونزم سمعت أزيخت حقوسن كولا نريئا زيتا جنزبتو نقرن طولقن اتاناي تايلر ملقتنيا آليس حجون ما حاز أخوينا أبقونا أزلا بتحدقا اتسعرت زقات أمو تايلر ناينينا ناي معالت مرعا تقادينا توزنا برت فيلو عند رأي كبكن كل نريو اتاب تحت قززر إيدو آتيا زنبرت كم دلايو زقابرا زنبرا بعالت بيتو كم يجيرا خاو قززر وسعي كتكون كم زغالت عند حسبه عزيو حزينو كبكن كل نريو أبزيق زيزون نقالسي ذكرامو أبتا تراغيبو ملا زنبرو مشات ننينا اتناي مدهاني تمتن وسخا بالكهابية إيلو نجيروا كم زنبرا كذكرن كل نريو نابع علمات النينان كن ملسون كلنا دما ما تكبيت ما أسرت مسوسة بحرك عن نابنينا يخيدمو تسألي الكدي خنيركي انتاي كتقبري ناب ما تخدي قدأت انت زبس عالكن انت زهاسيكن نيروخا نمنتاي كيركي اندا بليك وايوغا نينا ونملسا بلا نعخا كموت انت لنون كموت يخالي بمبال تملسالو ابزغت المعالتون اتا محازا اخوينا زغربتا ناي تايلر ملأختنيا آلسنا بناينينا شاهي اتمد حنيد كتحوس اللان كلان رئي كلاتهم تأكيبهم قرص خبل عند تداليون كلون ننينا بوعا كابي مسيو كي تبهلا نابزوم سدراي متأمو عتسدب علقا نسب ايكي قديفكي ابزنتاي تقبر اللخي عند بلي قايقا ماتون ملسا بيلو نيناكو نتايل راي تمرعواتون بقديت اياب قزؤو تغمت نيرا بمبالي ملسالو ابو نيناون ملسا بيلو انا كابز متأخل محبرسب سدرا افقيدهم يحلفهم من تداهيبهم تمر إعلا مالتيو بمبالي ملسالو ولا كوانينا أبو أحلفو نزج أكان تايلر انتهبا ناب جزء تمليسا أبو أجن اندهارما ناب تايلر كم زملسا ناب دحري تمليسنا نرئي نينا وناب زيزي عزيا سنبيدان دانا بعد أنا سبيت تايلر أيكون كن بمبال تزارب
ማትውን በዚ ባህል ዝብልዎ ዘለው ነገርን ኣብ መንጎ ፍቅርን ተቐርቂሩ ንበይነይ ነዞም ነገራት ክሓስበሎም ብምባል ገዲፍዎም ይኸይድ። ብድሕሪ ዝውን ማት ነቲ ንእሽቶ ቶኒ ናብ ቤት ትምህርቲ ሒዝዎ ይኸይድ እሞ እቲ ንእሽቶ ቶኒ ንማት ብኢዱ ይሕዞሞ ማማን ባባን ኣይተመርዓውን እዮም። ማማ እውን ሰበይቲ ባባ ይኮነትን ብምባል ይዛረቦ። በቲ ሓደ ገጽ ከዓ ኒናን ታይለርን ኣብ ቤት ፍርዲ ንሪኦም እሞ ታይለር ንኒና ከሲስዋ እዛ ጓል እዚኣ ወደይ ንምዕባይ ብቕዕቲ ኣይኮነትን ናይ ኣእምሮኣ ጥዕና እውን የጠራጥረኒ እዩ ብምባል ነቲ ዳኛ ይነግሮ። እዚ ዳኛ እውን ነዞም ኒና ተርእዮም ዘላ ባህርታት ክዕዘባ ይጸንሕ እሞ ውሳነ ንምውሳን ክሕግዞ እውን ንኒና ዝተፈላለዩ ሕቶታት ክሓታ ይጅምር እሞ ኒና ግን ብስርዓት ጌራ ክትምልሰሉ ኣይከኣለትን። እዚ ዳኛ እውን ኣብ መወዳእትኡ ንኒና ናይ ኣእምሮ ሓኪም ንኽሪኣን ብድሕሪኡ እውን ውሳነ ክህብ ንኻልእ መዓልቲ ቆፀራ ይቆፅሮም። ድሕሪ እዚ ናይ ቤት ፍርዲ ጉዳይ እውን ማትን ኒናን ይራኸቡ። ኣብ መንጎኦም እውን ዝኾነ ግጭት ዝተፈጠረ ይመስል። ኒና እውን ከም ዝፈትወካን ንዓኻ ኢለ እውን ዋላ ሓደ ነገር ክገብር ከም ዝኽእል እንዳፈለጥካሲ ኣብ ቅድመ ቦይ ገዲፍካን ንኸይድካ ብምባል ትዛረቦ። ማት እውን ተቕብል ኣቢሉ ኣቦኽ እኮ ብባህላዊ መገዲ ከም ዘመርዓወኪ ነጊርኒ ነዚ ምስ ሰማዕኩ ከዓ ኣዝየ ሰንቢደ ነይረ ብምባል ይዛረባ። ቀጽል ኣቢሉ እውን ኣብ ዝኾነ ይኹን ዓይነት ኩነታት ሃልውዳ እምበር ኩል ግዜ ኣነ ንኣኺ እየ ዝመርጽ ይብላ። ኒና እውን ተቐብል ኣቢላ ንስኻ ንኣይ ትግባእ ሰብ ኣይኮንካን ኣብ ህይወተይ ስለ ዘለኻ ግን ኩል ግዜ እየ ዘመስግን ብምባል ትምልሰሉ። ኣብቲ ሓደ ከዓ እታ ናይ ታይለር ልእኽቲ ኣለስ ንሪኣ እሞ ማት ንኣለስ ክጠራጠራ ስለ ዝጀመረ እቲ ትገብሮ ኩሉ ነገር እውን ደስ ስለ ዘየበሎ ዝከታተልዋ ፖላዊስ ከም ዝመደበላ ንርኢ። ንኣለስ እውን ብሕቡእ ካሜራ ገይሮም ከም ዝከታተልዋ ዘለው ንርኢ እሞ ኣለስ እውን በቲ ካሜራ ናብ ሓደ ሰብ ደው ኢላ ብቴሌፎን ከም ትራኸብ ክርእይዋ እንከለዉ ንርኢ። ግን ከኣ ዝትረኽቦ ሰብ መን ከም ዝኾነ ይበፅሕዎን። ኣሊስ ኣብ ገዛ ብዘይለትሉ ግዜ ማት ነቲ ክፍላ ክፍትሾ እንከሎ ንሪኦ። ኣብ መወዳእትኡ እውን እቲ ንኒና እትህባ መድሓኒትን ተሓቢኣ ትጥቀመላ ቴሌፎንን ይረኽብዋ እሞ ኒና ግን ኣብ ፈለማ ማት ንኣለስ ከም ዝጥርጥራ ምስ ነገራ ኣለስ ከም ዘይትገብርን እያ ኢላቶ ስለ ዝነበረት ነታ ቴሌፎን ምስ ፈተሽዋ ግን ናይ ታይለር ቁፅሪ ቴሌፎን ምስ ጸንሖም ኒና እውን ነዚ ምስ ረኣየት ኣዝያ ትስንብድ። እታ ኣሚና ማሓዛይን ሓብተይን ኢላ ክትሕግዛ ኢላ ናብ ገዛ ዘእተወታ ጓል ናይ ታይለር መልእኽተኛ ኮይና ምስ ጸንሐት። በዚ እውን ኒና ኣዝያ ትሓዝን። ማት እውን ነዚ መድሓኒት ምስ ረኸቡ ጉዳይ ጥዕና ስለ ዘጨነቆ ናብ ሓደ ሓኪም ሒዝዋ ይኸይድ። እቲ ሓኪም እውን ምስ ረኣያ እዚ መድሓኒት ሓደገኛ ዋላ እኳ እንተኾነ ግን ከኣ ብግዚኡ ስለ ዝበጻሕኩምዎ ዋላ ሓደ ዘኽፍእ ጉድኣት ኣይበጽሓክን እዩ ብምባል ይነግሮም። ብጣዕሚ ዕድለኛ ጓሊኺ ብምባል ድማ ይዛረባ። ማት እውን ነዚ ምስ ሰምዐ ካብ ጭንቀቱ ዓሪፉ እቲ ዝፈርሖ እውን ኣይኮነን ገጹ ብሓጎስ ክመልእ እንከሎ ንሪኦ። ብድሕሪ እዚ እውን ማት ኣብዛ ምሸት እዚኣ ንኣለስ ክረኽባ ኢሉ ሓሪቑ ጉዕዞ ይጅምር። ኒና እውን ንማት ጽናሕ ደኣ ተረጋጋ ብምባል ተትርፎ። እታ ናይ ቤት ፍርዲ ቆፀራ መዓልቲ ትበጽሕ እሞ ታይለርን ኒናን እውን ኣብ ጉዳይ ውላዶም ኣብ ቤት ፍርዲ ይራኸቡ። ታይለር እውን ብሰሊ ገይሩ ምስክር ዓዲጉ ኣዝዩ ስርዓት ዘለዎ ቦን ሓዳሩ ዘኽብርን ሰብኣይ ከም ዝኾነ ከመስክር ይጅምር። ሓንቲ ዓባይ ሰበይቲ እውን ንኒና ሓጊዛ ክትምስክር እንኮላ ንሪኣ። ንፈለማ እዋን ንኒና ክንረኽባ እንኮለና ታይለር ኣጻብዕታ ሴርዋ ተጎዲኣ ኢና ረኺብናያ ብምባል ንቤት ፍርዲ ትዛረብ። ታይለር እውን ነዚ ምስ ሰምዐ ኣዝዩ ይስንብድ። እዛ ዓባይ ሰበይቲ ኣደማት እያ ነይራ። ኣደማት ንኒና ኣዝያ ስለ ትጸልኣ ከምዚ ኢላ ክትምስክር እያ ኢሉ ኣይተጸበዮን ነይሩ። ድቡላ እዩ ወዲቕዎ። ኒና ዝምስክረለይ ዋላ ሓደ ሰብ ኣይረክብን ኢላ ሓሲባ ዋላ እኳ እንተነበረት ንማት ስድርኡ ግን ንፍዕተደን ውላዳ እውን ክትከናኸን ከም እትኽእል ቀሪቦም ይምስክሩላ። እዚ ጥራይ እውን ኣይኮነን ናይ ሕክምና መረዳእታ እውን
ናብ ቤት ፍርዲ የቕርቡ። ኒና ተሃሪማ ከም ዝነበረትን ኣጻብዕታ ከም ዝተሰብረን እዩ። እዚ ኩሉ ነገር ግን ብሰንኪ ኣቦኣ ይባላሸው። ንኒና ኣቦኣ እውን ቀሪቡ ንኒና ዝሃረምክዋ ኣነ ነዚ ዝፈጸም ኩላ በደል እውን ዝግብኣኒ ቅፅዓት ከቕበለ ብምባል ክምስክር እንከሎ ንሰምዖ እዚ ዳኛ ነዚ ቆልዓ ናይ ምዕባይ መሰል ንመኒኦም ክውስን ይኸውን? ናይዞም ክልተ ወገናት መሰኻኽር ምስ ሰምዐ እዚ ዳኛ እውን ውሳነኡ ይህብ። እዚ ውሳነ እውን ነዚ ይመስል ነይሩ። ብሰንኪ ኣቦ ኒና እውን እቲ ዳኛ እቲ ወዶም ምስ ታይለር ንኽዓቢ እቲ ዳኛ ይውስን። ንኒና እውን ኣብ ሰሙን ክልተ ግዜ ንወዳ እንዳኸደት ክትሪኦ ከም ዝፍቀደላ ይነግራ። ብድሕሪዚ እውን ካብቲ ቤት ፍርዲ ምስ ወፁ ኒና ኣዝያ ሓዚና ዓቕሚ እውን ሓፂርዋ ኣብ ኣፍ ልቢ ማት ትወድቕ ማት እውን ይደግፋ። ብድሕሪዛ መዓልቲ እውን ንቶኒ ክወስድዎ ናብ ናይ ማት ገዛ ይመፁ እሞ ቶኒ እውን ክኸይድ እንከሎ ንኹላቶም እንዳበኸየ ከሰናበቶም እንከሎ ንርኢ። ኣብዛ መዓልቲ እዚኣ ኒና ጥራይ ኣይኮነትን ሓዚና ነይራ። ኩላቶም ስድራ ማትን ማት እውን ንቶኒ ኣዝዩ ክቀራረቡ ጀሚሩ ከም ወዲ ይሪኦ ስለ ዝነበረ ኣዝዩ ክሓዝን እንከሎን ክነብዕ እንከሎ ንሪኦ። ድሕሪ 8 ዓመታት ኒና ንፈለማ እዋን ብዘይወዳ ነዛ ምሸት ንበይና ክትሕልፋ ትግደድ። እንዳነበዐት እውን ተሓድር። ንጽባሒቱ ንግሆ እውን ናይ ኒና ጠበቓ ትመጽእ እሞ ታይለር ንወድኺ ናበይ ሒዝዎ ከም ዝኸደ ዋላ ሓደ ይንፈልጥን ኢና ብምባል ትነግራ። ኣብዚ ግዜ እውን ነዚ ዝሰምዐ ማት ኣዝዩ ሓሪቑ ነቶም ናቱ ሰባት ኣኪቡ ክደልዮ ክኸይድ ምስ በለ ኒና እውን ንበይኑ ወሲዳ ከተረጋግዖ እንከላ ንሪኣ። ሕጂ ጉልበት ምጥቃም ኣየድልየናን እዩ፣ ኩሉ ነገር ብሕግን ብስርዓትን ኢና ንውድኦ ትብሎ። ማት እውን ኣብዚ ግዜ እዚ ዘጋጥመና ነገር ኣይንፈልጥን ኢና ነብስና እውን ክንከላኸል ኣለና ብምባል ሓንቲ ንእሽቶ ካራ ይህባ። ብድሕሪዚ እውን ኒና ንወዳ ከይረኣየቶ ሓደ ሰሙን ምስ ሓለፋ ንወዳ ክትሪኦ ኢላ ናብ ናይ ታይለር ገዛ ትኸይድ። ማት እውን ይመጽእ እሞ ብሕርቃን ታይለር ሃሪምዎ ንቶኒ ሒዞሞ ይኸዱ። ሰለስቲኦም እውን ቶኒ ማትን ኒናን ብሓንሳብ ኮይኖም ኣብ ሓደ ናይ ገጠር ቦታ ደስ ዘብል ግዜ የሕልፉ። ኣብ ሓንቲ ምሸት እውን ኒና ኣዝያ ጸቢቓ ደስ ዝብል ቀሚሽ ተኸዲና ማት ይሪኣ። ማትን ኒናን እውን ዓይኒ ንዓይኒ ተፋጢጦም ስቕ ኢሎም ክረኣዩ ይጅምሩ። ተመሲጦም እንዳተረኣዩ እንከለዉ እውን እቲ ኒና ተብስሎ ዝነበረት መግቢ ክሓርር ምስ ጀመረ ክልቲኦም ናብ ውንኦም ይምለሱ። ድሕሪዚ እውን ብሓንሳብ ኮይኖም ድራር ክበልዑ ይጅምሩ። ድራር እንዳበልዑ እንከለዉ እውን ቶኒ ታይለር ምስ ወሰዶ ድራር ምብላዕ ዓብይዎ ከም ዝነበረን ታይለር እውን እንዳበኸየ ምስ ለመኖ ክበልዓሉ ከም ዝጀመረ ነዲኡ ንኒና ይነግራ። ኒና እውን ወዳ ንዓኣ ክብል ጠንካራ ንምዃን ይፍትን ከም ዘሎ ምስ ረኣየት ኣብዚ ዕሸል ዕድሚኡ ነዚ ኩሉ ምርኣዩ እንዳሕዘና ከይዳ ሓቂፋ ትስዕሞ። ንጽባሒቱ እውን ስድራ ማት ተኣኪቦም ኩዕሶ እንዳተፃወቱ እንከለዉ ንሪኦም። ኣብቲ ከባቢ እውን ንኒና ኣቦኣን ታይለር እናቱን ሰባትን ኮይኖም ጥቕዓት ክፍንውሎም ተሓቢኦም ክርእይዎም እንከለዉ ንሪኦም። ታይለር እውን ብዙሓት ከም ዝኾኑ ምስ ረኣየ ክሳብ ዝበታተኑን ዝፈላለዩን ኣብዛ መኪና ኮይና ንጸበዮም ይብሎም። እንዳተጸበዩ ጸኒሖም እውን ኒና ንበይና ምስ ተፈለየት ክጨውይዋ ኢሎም ሰለስተ ወዳት ይሕዝዋ። ኒና እውን ኣብዚ ግዜ እዚ ነዞም ኣወዳት ምስ ረኣየቶም ኣውያታ ትፍንዎ። ነዚ ዝሰምዐ ማት እውን ብጉያ ናብኣ ይኸይድ። እቲ ናይ ብሓቂ ዕላምኦም ግን ንኒና ምጭዋይ ኣይነበረን፣ ንቤት ፍርዲ ዝኸውን መረዳእታ ምእካብ እዩ ነይሩ። ክዳውንታ ተቐዲዱ ማት እውን ሓቂፉ ከተስእ እንከሎ ብካሜራ ገይሮም ክስእልዎም እንከለዉ ንርኢ። ብድሕሪዚ እውን ኒና እዚ ነገር እዚ ምስ ተፈጥረ ተስፋ ክትቆርጽ ትጅምር። ማት እውን ንምንታይ ኢና ዘይንምርዓው ክልቴና እንተተመርዒናኮ ንቶኒ ናይ ምዕባይ መሰልኪ ዝተሓለወ እዩ ክኸውን ብምባል ይዛረባ። እዚ ንእሽቶ ቶኒ ንኽልተ መዓልታት ምስ ማትን ምስ ኒናን ግዜ ምስ ሕለፈ እውን ናብ ታይለር ኣቦኡ ይመልስዎ።
ታይለር እውን ኣብዚ ግዜ እዚ ቤት ፍርዲ ወደይ ናይ ምዕባይ መሰል ንበይነይ ምስ ሃበኒ ንኻልኣይ ግዜ ናይ ወድኻ ዓይነይ ትርእዮን ኢኺ ሒዘየ ክጠፍእ እንዳበለ ይዛረባ። ብድሕሪ እዚ እውን ታይለር ኒና ከም ዘይትሰምዖ ምስ ተረድአ ናብ ኣደማት ይኸይድ እሞ ከፈራርሃ ይጅምር። ንኒና ንዓይ ኣሕሊፍክ እንተደኣ ዘይሂብክኒ ነቲ ብዕዳ ዝተተሓዘ ንብረትኩም ሓደ ብሓደ ከም ትስእንዎ እየ ክገብረኩም እንዳበለ የፈራርሃ። ኣደማት እውን ናብ ምዕባይ ወዳ ኸይዳ ንኽሕግዛ ትዛረቦ። ኒና እውን ምስ ማት ክትመርዓው ትውስን እሞ ናይ ኒናን ናይ ማትን ናይ መርዕዖም መዓልቲ እንዳተቓረበ ይመጽእ። ንማት ምዕባይ ሓዉ ናብ ታይለር ደው ኢሉ ንኒና ናበይ ሒዘልካ ክመጽእ ይብሎ። ታይለር እውን ቀልጢፍካ ሒዝካያ ምጽኣ ብምባል እቲ ዘለዎ ቦታ ይሕብሮ። ምዕባይ ሓዉ ንማት እውን ንኒና ሒዝዋ ናብ ታይለር ይኸይድ። ናብቲ ቦታ ምስ በጽሑ ግን እቲ ጉዳይ ካልእ ኮይኑ ይጸንሕ። ታይለር ንኒና ምስ ረኣየ ክሕጐስ እንከሎ ንርኢ እሞ ግን ከዓ ሓጐሱ ብዙሕ ኣይጸንሐን። ካልኦት መካይን መጺአን ማት ምስ ሓሻኽሩ ናብቲ ቦታ ይበጽሕ። እዚ ኩሉ እውን ናይ ማትን ናይ ሓውን መደብ ነይሩ። ምዕባይ ሓዉ ንማት እውን ኣነስ ንሓወይ ዝኽሕዶ ዶ ይመስለካ ብምባል ንታይለር ይዛረቦ። ኣብዚ ግዜ እዚ እውን ኣብ መንጎኦም ባእሲ ይፍጠር እሞ ኣብ መንጎ ዝዕግርግር እውን ነቲ ንእሽቶ ቶኒ ካብ ታይለር ይሰርቅዎ። ታይለር እውን እዚ ኩሉ ዝግበር ዘሎ ነገር መፈንጥራ ከም ዝኾነን ናብ ሽግር ከም ዝወደቐን ምስ ተረድአ ከምልጥ ይፍትን። ታይለር እውን ኣይኮነሉን ኣብ ኢድ በዓል ማት ይወድቕ እሞ እታ ኣሲሩ ዘሳቕያ ዝነበረ ኣለስ እውን ስድራ ያበይ ኣለዉ ናበይ ኢኻ ጌርካዮም ኢላ ምስ ሓተተቶ ፈጺምከ ይትረኽብዮምን ኢኺ ብምባል ይምልሰላ። ማት እውን ንቶኒ ሒዝዎ ኣብ መወዳእትኡ ናብ ኒና ይኸይድ። ናይ ክልቲኦም መርዓ እውን ብሰላም ይኸውን። ንታይለር እውን ሃሪሞም ናብ ፖሊስ ወሲዶም ንፖላዊስ ይረክብዎ። ታይለር እውን ኣብቲ ፖሊስ ጣብያ ኣነ እኮ ሕጂ ተሃሪመ እየ ዘለኹ ኣብ እንዳ ፖሊስ ዘይኮነስ ኣብ ሕክምና እየ ክኸውን ዝግባኣኒ ነይሩ ይብሎም። እቲ ፖሊስ እውን ምልስ ኣቢሉ ባዕልኻ ንባዕልኻ ሃሪምካ እንተኾንካኸ እንታይ መረጋገጽለኒ ብምባል ይምልሰሉ። ናይ ማትን ናይ ኒናን እውን መርዓ ክኸውን እንከሎ ንርኢ። ኒና እውን ኣብዛ ምሸት እዚኣ ካልእ ዝሓባኣቶ ሚስጥር ንማት ትነግሮ። ካብቶን ወፃኢ ካልእ ውላድ ወሊደ ነይረ እታ ዝወለድክዋ እውን ጓልያ ነይራ። ታይለር ግን ጓል ክሞይታ እያ ብምባል ካባኢ ዝወሰዳ። ኣነ ግን ከም ዝጥርጥሮ እዛ ጓልያ ኣይሞተትን ታይለር ኣብ ካልእ ቦታ ወሲዱ የዕብያ እዩ ዘሎ ብምባል ትነግሮ። ነዚ ጉዳይ ግን ማታ ቀደም ኣቢሉ ፈሊጥዎ ነይሩ እዩ። ትዝክሩ እንተደኣ ኮንኩም ማት ንታይለር ንቁልቁል ኣፉ ኣሲሩ ክቆትሎ ምስ በለ ሓደ ነገር ሕሾኽ ኢልዎ ነይሩ። እዚ እውን ኣነ ኒናን ካልእቲ ውላድ ኣለትና ንዓይ እንተቐቲልካኒ እውን ኒና ንጓላ ፈጺማ ክትረኽባ ኣይትኽእልን እያ ዘላቶ ቦታ ኣነ ጥራይ ዝፈልጦ ብምባል ነጊርዎ ዝነበረ። ማት እውን ነዚ ጉዳይ ይፈልጦ ስለ ዝነበረ ደሓናይ ትሸገሪ ነዚ ጉዳይ እዚ ኣቐድማ ኣቢለ በፂሐ ነዚ ምስ ፈለጥኩ እየ ድማ ንታይለር ዘይቀተልክዎ ንጓልክ እውን ዝደልይዋ ሰባት ኣዋፊረ እየ ዘለኹ ኢሉ ይነግራ። እታ ንማት ሕፂቱ ዝነበረት ጓል እውን ማት ከም ዝተመርዓወ ምስ ሰምዐት ኣዝያ ትሓዝን። ታይለር ዝርጉም እውን ነብሳ ንኽተጥፍእ ክደፋፍኣ ይጅምር። እዛ ጓል እውን ኣብ መወዳእትኡ ተሓኒቓ ትመውት። ነዚ ዝረኣያ ኣቦኣ እውን ክሳብ መወዳእታ ናይ ማት ስድራ ጸላእቲ እዮም ብምባል ይውስን። ኣብቲ ሓደ ኸኣ ኣብ ናይ ታይለር ገዛ ኣሊስ ተኣሲራ ከም ዘላ ማት ይፈልጥ እሞ ናፃ ኸውፅኣ ኢሉ ናብ ናይ ማት ገዛ ይኸይድ። ንኣሊስ እውን ተኣሲራ ይረኽባ። ክንዲ ዘፍታሓ ግን ብሓደ ሓሳብ ተሰማሚዖም ማት ገዲፍዋ ይኸይድ። ንጸባሒቱ ንግሆ እውን ምስ ኣቦኣ ዓዊላ ክትዛረብ ትጅምር። ኣደያ በይ ተኣሲራ ከም ዘላ ማት ፈሊጡሎ እንዳበለት ነቦኣ ትዛረቦ። ነዚ ክትዛረብ ኮላ እውን ታይለር ተሓቢኡ ክሰምዓ ስለ ዝጸንሐ ኣብቲ ኣደ ኣሊስ ሓቢእዋ ዘሎ ቦታ ንኒና ጓላ እውን ኣብኡ ሓቢእዋ ስለ ዝነበረ ናብቶም ሓለውቲ ደው ኢሉ ክጥንቀቑ ከም ዘለዎም ይነግሮም። በዛ ሓደ ገጽ ከዓ ንማት እሞ ንሪኦ ታይለር ክድውል እንከሎ ብናይ ፖላዊስ ሓገዝ ቴሌፎኑ ጠሊፎም ናበይ ቦታ ከም ዝደወለ
ይፈልጥ እሞ ናብቲ ዝረኸብዎ ቦታ ብመኪና ገይሩ ክኸይድ እንከሎ ንሪኦ። ማት ዘይፈለጦ ነገር እንተሎ ግን ብድሕሪኡ ብመኪና ገይሩ ነታ ናይ ቀደም ሕፂቱ ተሓኒቓ ዝሞተት ኣቦኣ ይስዕቦ እዩ ዘሎ። ማት ናብቲ ጫካ ምስ ኣተወ እውን መኪንኡ ደው ኣቢሉ ምስ ወረደ እቲ ሽማግለ ሰብኣይ እውን ካብ መኪንኡ ወሪዱ ሽጉጥ ኣውፂኡ ጓለይ በሰንኪ ኸያ ሞይታ እንዳበለ ክዛረቡ ይጅምር። ማት እውን ከረጋግኦ ዋላ እኳ እንተፈተነ ንሱ ግን ተኪሱ ይሃርሞ። ማት ብሽጉጥ ተሃሪሙ ናብ መሬት ምስ ወደቐ እውን እቲ ሰብኣይ እንዳጎሰሰ ናብ ሓንቲ ንእሽተን ገዛ ይወስዶ። በታ ሓደ ገጽ ከዓ ታይለር ናብቲ ንኒና ጓላ ዘላቶ ቦታ ይበጽሕ። ነታ ሰራሕተኛ ምስ ሓተታ እውን ዝመጸ ሰብ ዋላ ሓደ የለን ኢላ ትምልሰሉ። ታይለር እውን ኣብቲ ጫካ እንዳተዛወረ ክእልሽ ይጅምር እሞ ናይ ማት መኪና ጠጠው ኢላ ይረኽባ። ናብቲ ማት ዝተዓፀወላ ገዛ ሓንቲ ንእሽቶ ቆልዓ ከፊታ ትመጽእ እሞ ንማት ትሪኦ። ማት እውን ነዛ ንእሽቶ ቆልዓ ገና ምስ ረኣያ ጓል መን ምዃና ይፈልጥ። እታ ኒና ምስ ወለደታ ሞይታ እያ ተባሂላ ዝተወሰደት ቆልዓ እያ ነይራ፣ ጓል ኒና ማለት እዩ። እዛ ንእሽቶ ቆልዓ ምዝረባ ኣይትኽእልን እያ። ንማት ምስ ረኣየቶ እውን ናብ ታይለር እንዳጎየየት ከይዳ ንታይለር ምስ ረኸበቶ ብምልክት ቋንቋ ገይሩ ንመን ረኺብኪ ዲኺ ንመን ከሪኪ ብምባል ይሓታ። እዛ ቆልዓ እውን ሓደ ዝተሃሰየ ሰብ ኣብታ ንእሽቶ ገዛ ከም ዝረኣየት ትነግሮ። ታይለር እውን ነዚ ምስ ሰምዐ ብቁልጡፍ ናብታ ንእሽቶ ገዛ ሽጉጥ ኣውፂኡ ከፊቱ ምስ ኣተወ እውን ዋላ ሓደ ሰብ ኣይጸንሖን እዩ። ነዚ ምኽንያት እውን ኣቦ ኣነኣሊስ ናብቲ ቦታ በፂሑ ንታይለር ካብቲ ቦታ ደጊፉ ስለ ዝወሰዶ እዩ። እዚ ናይ ታይለር ሰራሕተኛ ታይለር ንስድርኡ ሒዙ ኣገዲዱ የስርሖ ስለ ዝነበረ መማረፂ እውን ስለ ዘይነበሮ ምስ ማት ወጊኑ ንማት ክሕግዞ ይጅምር፣ ንስድርኡ ናፃ ንምውፃእ ማለት እዩ። ታይለር ክስዕቦም ስለ ዝጀመረ ንታይለር ቀልቡ ክሰርቆ ነታ መኪና ተሲኡ ከንቀሳቐሳ እንከሎ ንሪኦ። ንማት ግን ኣብቲ ወሓዚ ማይ ገዲፍዎ ይመፅዩ። ማት ብዙሕ ደም ፈሲስዎ ስለ ዝነበረ ቀስ ብቐስ ውኑኡ ክስሕት ይጅምር። ኣብቲ ሓደ ኸኣ በዓል ኒና ነቲ ንማት ተኪሱ ዝሃረሞ ሽማግለ ሰብኣይ ይሕዝዎ እሞ ኒና ሽጉጥ ናብኡ ገይራ ንማት ናበይ ኢኻ ጌርካዮ ከተፋጥጦ ትጅምር። ንሱ ግን ዋላ ሓደ ነገር ክነግራ ፈቃደኛ ኣይኮነን። በቲ ሓደ ኸኣ ታይለር ነዚ ጓሉ ዝሓበአሉ ቦታ ስለ ዝተፈልጠ ንጓሉ ሒዝዋ ካብቲ ቦታ ክሃድም እንከሎ ንሪኦ። እቲ ሓላዊ ኣቦ ኣሊስ እውን ታይለር ከም ዝተመልሰን ንዕኦም ምድላይ ከም ዝገደፎን ምስ ረኣየ ቀልጢፉ ናብ ማት ይኸይድ። ማት እውን ሕጂ ብዝበፅሖ ማህሰይቲ ብዙሕ ደም ፈሲስዎ ኣብ መንጎ ህይወትን ሞትን እዩ ዘሎ። ቀልጢፎም እውን ናብ ሆስፒታል ሒዞሞ ይኸዱ። ኣብቲ ሆስፒታል እውን ኒና ከም ዝመፀት ንሪኣ፣ ግን ከኣ ንታይለር እውን ንሪኦ። ንማት እውን የሕዋቱ ካብ ታይለር ይሕልውዎ። ታይለር ግን ከም ገለ ገይሩ ናብቲ ማት ደቂሱሉ ዝነበረ ክፍሊ ከፊቱ ይኣቱ እሞ ማትን ኒናን ተሓቋቒፎም ደቂሶም ምስ ረኣዮም ነዚ ዝሪኦ ዘሎ ምእማን ክሳብ ዝኣብዮ ይኸውን። ሽጉጡ የውፅኡ እውን ናብ ማት ገጹ ነታ ሽጉጥ ይዕቅና። ማት እውን ታይለር ተመሊሱ ክመጽእ ይኽእል ኢሉ ብምሕሳብ ሽጉጡ ሒዙ ደቂሱ ስለ ዝነበረ ንሱ እውን መሊሱ ናብ ታይለር ሽጉጡ የውፅኡ ሽጉጡ ይዕቅነሉ። ሽዑ እውን ማት ንኒና ደቂስዋ ምስ ታይለር ክዘራረቡ ናብቲ ደገ ይወፅእ። ማት ቅድም ሕጂ ንኒና ክብል ዝሰርሖ ገበን ስለ ዝነበረ ታይለር እውን ነዚ እንዳዘኻኸረ ከፈራርሖ ይጅምር። ከእስረከ እውን ይብሎም። ድሕሪ ዝተወሰኑ መዓልታት ማት ካብቲ ሆስፒታል ናብ ገዝኡ ይምለስ። ብኻልእ ወገን ድማ ንማት ሓዉ ኦፊሱ ይስረቕ እሞ ብቁልጡፍ እውን እቲ ንታይለር ዝቐድሖ ቪድዮ ዘቐመጠላ ካዝና ከፊቱ ይሪኣ እሞ እቲ ፋይል እውን ኣብኡ ምስ ረኸቦ ናብ ውሑስ ዝኾነ ቦታ ወሲዱ ይቐምጦ። ማት እውን ንሓዉ ተኸታቲሉ እቲ ዝሓብኦ ቪድዮ ይወስዶ እሞ ነዚ ቪድዮ እውን ንታይለር ከይዱ የርእዮ። በዚ እውን ኣፈራሪሑ
ንኽልቲኦም ደቁ ካብ ታይለር ይሕዲጉ መስኒና ይወስዶም። ማት እውን ኣብዚ ግዜ እዚ ነኒና ስለ ዝተመርዓዋ ነኒና ንደቃ ናይ ምዕባይ መሰል ቤት ፍርዲ ክወስነላ እዩ ኢሉ እዩ ዝሓስብ። እታ ናይ ቆፀራ መዓልቲ በፂሓ እውን ኩላቶም ኣብቲ ቤት ፍርዲ ይርከቡ። ኣብ መጀመርታ ኩሉ ነገር ነኒና ጽቡቕ እንዳኾነ እዩ ዝኸይድ ነይሩ። እቲ ዳኛ እውን ናይዞም ቆልዑት ድሌትከ እንታይ እዩ እዞም ቆልዑት ይተሓተቱ ይብል እሞ እቶም ቆልዑ ምስ ተሓተቱ እውን ነኒና ወዳ ምስ ኣዴኻ ዲኻ ዋላስ ምስ ኣቦኻ ክትነብር እትደሊ ብምባል ይሕተት። ንሱ እውን ምልስ ኣቢሉ ኣነስ ምስ ኣቦይ ክነብር እየ ዝደሊ ይብል። እዚ ንእሽቶ ቶኒ ነዚ ዝበለሉ ምኽንያት ቅድሚ ናብዚ ቤት ፍርዲ ምእታዮም ምስ መን ኢኻ ክትነብር እትደሊ ተባሂልካ ምስ ተሓተትካ ምስ ኣቦየ ክነብር ዝደሊ ኢልካ እንተዘይመሊስካ ነዴኻ ክቐትለ እየ ኢሉ ፈራሪሕዎ ስለ ዝነበረ እዩ። ታይለር ነዲኡ ከይቀትለሉ መታን ኣነስ ምስ ኣቦየ ክነብር ዝደሊ ኢሉ ዝመለሰ። እዚ ዳኛ እውን ነዚ ምስ ሰምዐ እዚ ቆልዓ ምስ ኣቦኡ እዩ ክነብር ዝደሊ ኢሉ ስለ ዝሓሰበ ሙሉእ ንሙሉእ ነዚ ቆልዓ ናይ ምዕባይ መሰል ንታይለር ይወሃቦ። ነዚ ዝሰምዐት ኒና እውን ብኸቢድ ሓዘን ክትነብዕ እንኮላ ንሪኣ ነጸባሒቱ ማት ናብ ፖሊስ ጣብያ ይኸይድ እሞ ታይለር ንኒና ሓዋ ከም ዝቐተሎ ክናዘዝ እንኮሎ ዘርኢ ቪድዮ ነቶም ፖላዊስ የርእዮም። ንማት ሓዊ እውን ነቲ ንማት ዘድሓኖ ናብ ኣቦ ኣሊስ ይኸይድ እሞ ታይለር ሰብ ክሃርም እንኮሎ ቪድዮ ቀሪጽካ ስደደለይ ኢሉ ይነግሮ። ኣቦ ኣሊስ እውን ታይለር ሓሪቑ ንኣሊስ ክሃርማ እንኮሎ ቪድዮ ቀዲሑ ይሰደሉ። እዚ ናይ ታይለር ሓላዊ ናይ ታይለር ሰራሕተኛ ኮይኑ ንታይለር ዋላ እኳ ይስራሕ ደኣ እምበር ኩሉ ግዜ ግን ጓሉ ብታይለር ክትርም እንኮላ እንዳረኣየ ስቕ ካብ ምባል ወፃኢ ዋላ ሓደ መማረፂ ይነበሮን። ንሰበይቱ ጨዊ እውን ናበይ ከም ዘእተዋ ዝፈልጦ ዋላ ሓደ ነገር የለን። እዚ ኩሉ ብታይለር በፂሕዎ ኣብ ልዕሊ ታይለር ምዕማፁ ዘገርም ነገር ኣይኮነን። ኣብ ዝቕፅል መዓልቲ እውን ዘይተጸበናዮ ነገር ይፍጠር። ነዚ ቪድዮ ዝቐድሖ ዝነበረ ሰብኣይ ታይለር ወሲዱ ክቆትሎ እንኮሎ ንርኢ። ከመይ ገይሩ ፈሊጡ እንተዳኢልኩም እቲ ሰብኣይ ብድሕሪኡ ተሓቢኡ ቪድዮ ክመልኦ እንኮሎ በተብ ቅድሚኡ ዝነበረ መስትያት ገይሩ ታይለር ርእይዎ ስለ ዝነበረ እዩ። እቲ ዝገርም ነገር እውን እንዳቐተሎ እንኮሎ ስቒልካ ኢኻ እምበር ክሳብ ሕጂ ትለፍዕ ዝነበርካ ንሰበይትኻ እውን እኮ ኣቐድም ኣቢለ ቀቲለየ ይብሎ። እዋይ ጭካነ! ንማት ምዕባይ ሓዊ እውን እቲ ናይ ታይለር ሰራሕተኛ ዝቐረጾ ቪድዮ ክቕበል ኢሉ ክጽበዮም ከሎ ንርኢ። እቶም ፖላይስ ከኣ ታይለር ንኒና ሓዋ ከም ዝቐተሎ ዘተናዘዘሉ ቪድዮ ምስ ረኣዩ ንታይለር ከኣስርዎ ናብኡ ከምርሑ እንከለዉ ንሪኦም። ነዚ ዝፈለጠ ታይለር እውን ነቶም ቆልዑ ሒዙ ከምልጥ ይጅምር። ነዞም ቆልዑ እውን ብመኪና ገይሩ ሒዝዎም ክሃድም እንከሎ ንማት ምንኣስ ሓዉ ኣብ መገዲ ይሪኦም እሞ ናብ ማት ደው ኢሉ ይነግሮ። በቲ ሓደ ኸኣ ታይለር ነቶም ክልተ ደቁ ብጃልባ ገይሩ ሒዝዎም ናብ ካልእ ዓዲ ክጠፍእ ክጓየይ እንከሎ ንሪኦም። ኣብዚ ግዜ ዝውን ማት ብቑልጥፍ ናብቲ ቦታ ይበጽሕ። ኣብ መንጎ ታይለርን ኣብ መንጎ ማትን እውን ከቢድ ባእሲ ይፍጠር እሞ ማት ብሽጉጥ ተሃሪሙ ገና ቁስሉ ስለ ዘይሓወየሉ ብታይለር ክህረም ይጅምር። ማት እውን ንታይለር ክስዕሮ ስለ ዘይከኣለ ካብዞም ክልተ ቆልዑ ንሓዲኦም ክመርጽ ስለ ዝነበሮ ካብታ ጀልባ እውን ንቶኒ ሒዝዎ ዘሊሉ ይወርድ። በቲ ሓደ ኸኣ ንማት ሓዉ ነዚ ዝተፈጥረ ነገር ሰሚዑ ንኹላቶም ሒዝዎም ክኸይድ እንዳበለ እንከሎ ብቕድሚኡ ፖላዊስ ይመጹ እሞ ዝኾነ ሓበሬታ ከም ዝበጽሖምን መኪንኡ ክፍትሽዋ ከም ዘለዎም ይነግርዎ እሞ ነታ መኪንኡ ምስ ፈተሽዋ እውን ኣብዛ መኪንኡ ዝሞተ ሰብ ይርከብ። እዚ ኩሉ ስራሕ እውን ናይ ታይለር ነይሩ። እዚ ሰብ እውን እቲ ታይለር ኣቐዲሙ ዝቐተሎ ናይ ታይለር ሰራሕተኛ ዝነበረ እዩ። ታይለር ገበነኛ ከም ዝኾነ እቶም ፖላዊስ ዋላ እኳ እንተፈለጡ ታይለር ግን መንነቱ እንዳቐያየረ ጭሕሙ እውን ተላጽዩ ቆቢዕ ገይሩ ካብዚ ዓዲ ክወፅእ ክጓዓዝ እንከሎ ንሪኦ። እዛ ንእሽቶ ጓል እውን ጠሚን እንዳበለት ተሸግሮ እሞ መኪንኡ ደው ኣቢሉ ናብ ሓደ ሱፐርማርኬት ይኣቱ መግቢ ክገዝኣላ ኢሉ እውን ሰሊ ክኸፍል ምስ በለ ኩሉ ናይ ባንኪ ኣካውንቱ ከም ዝተዓፀወን ካርዱ ከም ዘይሰርሕ እታ ሰራሕ
ሰራሕተኛ ተነግሮ በታ ሓደ ገጽ ከኣ ንማት ምዕባይ ሓዉ ብዘይፈጸሞ ገበን ተኣሲሩ ማት እውን ንምዕባይ ሓዉ ናጻ ኸውፅኦ ዝከኣለ ኩሉ ክገብር እንከሎ ንሪኦ። ኩላቶም መረዳእታታት እውን ነዚ ሰብ እዚ ሓዉ ማት ከም ዝቐተሎ እዮም ዘመልክቱ ነይሮም። እዚ ግብሪ ከዓ ናይ ታይለር እዩ ነይሩ። ማት ንሓዉ ምስ ረኸቦ እውን ካብቲ ፖሊስ ጣብያ ተኺሉ ናብ ናይ ታይለር ገዛ ይኸይድ። ኣብቲ ገዛ ዋላ እኳ ታይለር ኣይሃሊ እቶም ናይ ታይለር ሓለውቲ ግን ንገዝኡ ክሕልዎ ይጸንሑ። ሽጉጦም መዚዞም እውን ናብ ማት ይዕቁንሉ። ናብ ውሽጢ ንኸይኣቱ እውን ክኽልክልዎ ይጅምሩ። ማት ግን ብድፍረት ፈንጂ የውፅእ እሞ ናብዚ ገዛ እንተ ደኣ ዘየእቲኹምኒ ነዛ ፈንጂ ክፍንዋ እየ ኩላትና ብሓንሳብ ኣብዚ ክንመውት ኢና ይብሎም። ነዚ ምስ ረኣዩ እውን ፈሪሖም ንድሕሪት ድሕር ክብሉ ይጅምሩ። በታ ሓደ ገጽ ከኣ እቲ ኾብላሊ ታይለር ንጓሉ ሓቒፉ ፖላዊስ ክደልይዎ ስለ ዝጀመሩ ብእግሩ ገይሩ በቲ ጫካ ክኸይድ ንሪኦ። ታይለር ጨካን ይኹን ደኣ እምበር ንደቁ ዝንከባኸበሉን ዘርእዮም ሓልዮትን ግን ፍልይ ዝበለ እዩ ነይሩ። ብእግሮም ተጓዒዞም እውን ኣብ መወዳእታ ናብ ሓደ ናይ ሓረስታይ ገዛ ይበጽሑ። ኣብኡ እውን ዝረኸብዎ ፍሩታታት ክበልዑ እንከለዉ ንሪኦም። በዚ እውን ቁሩብ ጥሜቶም ይዕግሱ። ኣብቲ ሓደ ኸኣ ኩላትና ዘይተጸበናዮ ንታይለር ሓፍቱ ንነብሳ ጥፊኣ ፖላዊስ እውን ኣብቲ ቦታ ተረኺቦም ምርመራ ክገብሩ እንከለዉ ንሪኦም። ናብ ታይለር ክንምለስ እንከለና እውን ታይለር መኪና ይኹን ሰልዲ ስለ ዘይነበሮ ንሰባት ደው እንዳበለ ንኸማልእዎ ክሓቶም እንከሎ ንርኢ። ናብ ዝኸደ ቦታ ስለ ዘይነበሮ እውን ናብታ ሓዳሽ ዝተመርዓዋ ናብ ናይ ስድራ ገዛ ይኸይድ። ናይዛ ጓል ኣቦ እውን ካብ ገዝኡ ከባርሮ ይብል እሞ ግን ከኣ ነዛ ቆልዓ ምስ ረኣየ ነዛ ቆልዓ ሓዚንላ ሓሳቡ ቀይሩ ክዕቕቦም ይውስን። ንማት ሓዉ ብዘይፈጸሞ ገበን ናብ ቤት ማእሰርቲ ይኣቱ። ንኹላቶም ስድሩ እውን ክሰናበቶም እንከሎ ንርኢ። ንማት ሓዉ እውን ሓቒፉ ሓደራኻ ሕድሪ ንኒና ተኸናኸና ኢኻ ብጀካኻ ዋላ ሓደ ሰብ የብላን ይብሎ። ብድሕሪ ዝውን ኒና ካብዚ ኩሉ ነገር ክትሃድም ንወዳ ሒዛቶ ናብ ካልእ ዓዲ ክትስደድ ትውስን። ከም ኣጋጣሚ ኾይኑ እውን ናብታ ንሳ ዝኣተወታ ጃልባ ታይለር እውን ተሓቢኡ ከም ዝኣተወ ንሪኦ። ፊት ንፊት ምስ ተፋጠጡ እውን ናብታ ጃልባ ነዳዲ የፍስሰላ እሞ ታይለር ኩላትና ኣብዚኣ ተቓጺልና ክንመውት ኢና ኢሉ ምስ ተዛረበ ቅጽል ኣቢሉ እውን እዛ ንእሽቶ ቆልዓ ጓል ኒና ከም ዝኾነት ይነግሮም። ቅድሚ ዓመታት ኒና ኣብ ከቢድ ኩነታት ሓርሶ ኾይና ቆልዓ ከም ዝወለደት ንዝክር ኢና። ግን ከኣ ታይለር ከም ዝሞተት ነጊሩ ካብ ኣርሒቑ ይዕብያ ከም ዝነበረ እውን ኣቐዲምና ፈሊጥና ነርና። ብድሕሪዚ እውን እዚኣ ትኽክለኛ ጓልኪ እያ ብምባል ምስ ጓላ ይራኸባ። ታይለር እውን ንማት ንኽተኣስሮ ይእዝዛ። እንተ ዘይኮይኑ ግን ኣብዚኣ ንኹላቶም ከም ዘቃጽሎም ይነግራ። ኒና እውን ተገዲዳ ንማት እውን ኢዱን እግሩን ኣሲራ ናብቲ ባሕሪ ደፊኣ ተጽድፎ። ግን ከኣ ቅድሚ ናብቲ ባሕሪ ደፊኣ ምጽዳፋ እታ ቅድሚ ሕጂ ሂብዋ ዝነበረ ንእሽቶ ካራ ሂባቶ ስለ ዝነበረት ማት እውን ነቲ ዝተኣስረሉ ገመድ በታ ካራ ገይሩ ፈቲሑ ቀሲሉ ታይለር ከይረኣዮ ብታሕቲ በታ ጃልባ ይሕባእ። ኣብቲ ላዕሊ እውን ኒናን ታይለርን ተሪፎም ታይለር ነታ ጃልባ ብላይተር ገይሩ ከየቃጽላ ፈሪሓ ስለ ዝነበረት ኒና ንታይለር ሒዛቶ ናብቲ ባሕሪ ትጸድፍ። ናብቲ ማይ ሒዛቶ ምስ ጸደፈት እውን ንታይለር ክሕዝዎ ይከኣሉን እቶም ንታይለር ሓሻኽሩ ብንእሽቶ ጃልባ ገይሮም መጺኦም ንኒናን ንማትን ይሕዝዎም። ብድሕሪዚ እውን ታይለር ንማት ንክቐትልዎ ምስቶም ሓሻኽሩ ይገድፎሞ። ንኒና እውን ኣብታ ንእሽቶ ጃልባ ገይሩ ርኢኽዶ ስዕረት ክእመኒ ኣነ ኩል ግዜ ዝደለኽዎ ዝገብርን ሰዓርን ይብላ። ኒና ቐንዒላ ናብታ ዓባይ መርከብ ምስ ረኣየት ንማት ትሪኦ። ማታ ቐድማ ኣቢሉ ክሕግዝዎ መታን ናብ ኩሎም ኣሕዋቱ ደው ኢሉሎም ነይሩ እዩ። ኣብ መወዳእቱ እውን ማት ንታይለር ናብቲ ውሽጢ ማይ ሒዝዎሞ ይኣቱ። ታይለር ውንኡ ምስ ሰሓተ እውን ገዲፍዎ ይወፅእ። ብድሕሪዚ እውን ምስ ኣሕዋቱ ካብዚ ቦታ ምስ ኒናን ምስ ደቃን ብሰላም ናብ ገዝኦም ይኸዱ።
ንማት ምዕባይ ሓውን ገበነኛ ከም ዘይኮነ ይረጋገጽ እሞ ካብ ቤት ማእሰርቲ ይፍነው። ሕማቕ ዝገብር ሰብ ቀልጢፎ ይምውትን እዩ ዝበሃል ሓቂ ግዲ ኣነስ ታይለር ሕጂ እውን ሓደ ዓሳ ገፋፊ ኣብ ላዕሊ ጸለል እንዳበለ ምስ ረኸቦ ካብቲ ማይ ኣውፂኡ የድሕኖ። ታይለር ሕጂ እውን ኣይሞተን። ኒና ሕጂ እውን ኣብ ፍርሒ እያ ዘላ። ምኽንያቱ እውን ናይ ታይለር ሬሳ ክሳብ ሕጂ ኣይተረኸበን። ማት እውን ከጸናንዓ ይጅምር። ኣጆ ከይትፍርሒ ናይ ታይለር ብሂወት ናይ ምትራፍ መጠኑ ኣዝዩ ትሑት እዩ ብምባል ይነግራ። ዋይ ኣይፈለጥኩምን። ታይለርስ ብሂወት እዩ ዘሎ። ታይለር ብሂወት ደኣ እምበር ይትረፍ። እግሩ ግን ብዝተወሰነ መልክዑ ፓራላይዝ ስለ ዝኾነ ምንቅስቓስ ይኣብዮ። ታይለር እውን ቀስ ብቐስ ክትኣምኖ ብዘይትኽእል መገዲ ናብ ንቡር ክምለስን ብእግሩ ክኸይድን ይጅምር። ሙሉእ ንሙሉእ እውን እግሩ ይሓዊ። ኣብ ሓንቲ ምሸት እውን ንማት ሓዉ ቴሌፎን ትድወለሉ እሞ ኣብ ናይ ስራሕ ቦትኡ ሽግር ከም ዝተፈጥረ ይንገሮ። ኩላቶም ናይቲ ገዛ ወዳት እውን ናብቲ ሽግር ተፈጢሩሉ ዝተባሃለ ቦታ ብቁልጡፍ እንዳጎየዩ ይኸዱ። ኣብ ገዛ እውን ዋላ ሓደ ዝተረፈ ወዲ ይነበረን። እዚ ግን ናይ ታይለር መፈንጥራይ ነይሩ። ብድሕሪዚ እውን እዞም ናይ ታይለር ሓሻኽር ናብቲ ገዛ ኣትዮም ነተን ናብቲ ገዛ ዝነበራ ኩለን ኣዋልድ እውን ካብቲ ገዛ ኣውፂኦም ይወስድወን። በቲ ካልእ ወገን ድማ ማትን ኣሕዋትን ናብቲ ሽግር ተፈጢሩሉ ዝተባሃለ ቦታ ምስ በጽሑ ዋላ ሓደ ዝተፈጥረ ነገር ኣይነበረን። እዚ ኩሉ መታለልን መዘናግዕን ነይሩ። ኒና እውን ናብ ማት ብቁልጡፍ ደው ኢላ ታይለር ብሂወት ከም ዘሎን ኣብ ኢድ ታይለር ከም ዝወደቓን ትነግሮ። ታይለር ከዓ ንሰበይቲ ሓዊ ማት ብካራ ገይሩ እንዳፈራረኸ ጥንስቲ እውን ስለ ዝነበረት ናብ ከብዳ ካራ እንዳገበረ እንዳፈራረኸ ቪድዮ እንዳቀረጸ ናብ በዓል ማት ይሰደሎም። ነዚ ምስ ረኣዩ እውን ሓሪቆም ናብ ታይለር ይድውልሉ። ታይለር እውን ክልተ ቅድመ ኩነት ይቅርበሎም። እቲ ነቶም ፖላይስ ዝሃብኩምዎም ቪድዮ ናይ ሕሶት ከም ዝኾነን ኮነ ኢልኩም ባዕልኹም ዝፈጠርኩምዎ ነገር ከም ዝኾነ ተዛሪብኩም ናጽነተይ ኣውጅለይ። እታ ካልአይቲ ድማ ናይ ደቀይ ናይ ምዕባይ ሓላፍነት ንዓይ ንክወሃበኒ ትገብሩ ይብሎም። ታይለር ነታ ቴሌፎን ምስ ዓፀዋ እውን ኣርሒቑ ይድርብያ። ንማት ሓዊ እውን ታይለር ቀቲለ እየ ሞይቱ እንደይበልካንን እዚ ጨካንን ኣራዊትን ሰብ ካበይ ደኣ ተስኡ መጺኡ እንዳነበዐ ከምዚ ኢሉ ይሓቶ። ማት እውን ኣነ እውን ሞይቱ ኢለ ሓሲበ ነይረ ግን ብሂወት ኣሎ። ንኻልኣይ ግዜ ግን ብሂወት ኣይተርፍን ይብሎ። ንጽባሒቱ እውን ታይለር ብኻልእ ቴሌፎን ገይሩ ናብ በዓል ማት ምስ ደወለሎም ነታ ቴሌፎን ጠሊፎም ነቲ ዘለዎ ቦታ ስለ ዝፈለጡ ንሰበይቶምን ነዲኦምን ከድሕንወን ናብቲ ቦታ ይኸዱ። ኣብቲ ቦታ ምስ በጽሑ ግን ታይለር ሸዊድዎም ነይሩ። ኣብቲ ገዛ ካሜራ ቀሚጡ ነቲ ዝገብርዎ ኩሉ ይከታተሎም ከም ዘሎ ንርኢ። ነኒና እውን ጸዊዑ ርእዮ ዝደርጋፍ ሰብኣይኪ እንታይ ይገብር ከም ዘሎ ይብላ። ሽዑ እውን ይድውለሎም እሞ ንማት እውን ንሓውኻ ቅተሎ ሽዑ እውን ነኒና ሰበይትኻ ክትረኽባ ኢኻ ይብሎ። ነኒና እውን ካብ ቦርሳኣ ዝኾነ ነገር ከተውፅእ ትደሊ ከም ዘላ ንሪኣ። ግን ከዓ ንምንታይ ከም ዝኾነ ፈሪሃ እያ ዘላ። ኣብቲ ሓደ ከዓ ማትን ሓውን እንታይ ከም ዝገብሩ ተጨኒቆም እዮም ዘለው። ንማት ሓዊ እውን ከነብዕ ይጅምር። ማት እውን ንምንታይ ኢኻ ትፈርሕ ዘለኻ? ኣነ ንቤተሰበይ ክብል ክመውት እውን ድልው እየ ተኲስካ ቅተለኒ ይብሎ። ሓዊ እውን ነታ ሽጉጥ ይትኩሳ። ማት እውን ብሽጉጥ ተሃሪሙ ኣብቲ መሬት ተዘርጊሑ ይወድቕ። ነዚ ምስ ረኣየት ልባ ብሓዘን ተመሊኡ ኣምሪራ ትበኪ። ሽዑ እውን ብሕርቃን ነቲ ክተውፆ ፈሪሓቶ ዝነበረት ካብ ቦርሳኣ ሽጉጥ ተውፅእ እሞ ናብ ታይለር ዓቂና ብሕርቃን ክትዛረቡ ትጅምር። ታይለር ኣብዚ ግዜ እዚ ኒና ተኲሳ ከምዘይተሃርሞ ይፈልጥ እዩ። ኩል ግዜ ሽጉጥ ዋላ እኳ እንተመዘዘትሉ ሓንቲ መዓልቲ እውን ተኲሳትሉ ኣይትፈልጥን። ኒና እውን ምጭካን ከኣብያ እንከሎ ንርኢ። ታይለር እውን ኣይትትኩሰለይኒ ኢሉ ተዘናጊዑ እንከሎ ሃንደበት ነታ ሽጉጥ ናብኡ ገጻ ተልዕላ
العلامة توكيسا هاريما تقتلون أبت حدا خا نبع علمات كن من لسون كلنا نمات معباي حو سبيتو يموتت النيرة أبت خفلون أب حدا عبساندو تعاتي أي رغبة اتدس زبل نقرون ما تايموت النيرو أقدم أبيلو ات بوليس عركم مكالا خلت إيد بوشت أنخ قبرو إبوام سلازنبرا اتاز تتكوست إيد نماتاي هاسيتون بدحر زون نسبي تحو بغلطفنا بهوسبيتال يوسدوا بتخال وغندما نابنينا كنملسن كلنا أبو تايلر ودو بزي سرحهم قبنات كأسر سلزيدلي ننينا ونا أكم تسعتي قبروامو أبتعرات أسيروما قديفو ما يغدو اتوم بولاوي سون نابت بوتا مسبتحو ولا حد زرخبونا قراينا برن ناي تايلر ريساون أي رخبون ننيناون أبتعرات أسيرا يرغبوا بدحر زون زوم سدرا بحنساب تأكيبهم حقوسات كوينهم ديرار كبولعون كلو نريهم نينا نماتنون كم حدش كمرعون كلو نريهم مو فيلمناون أبز تفتم كما يمو يا جماعة نزا فيلم فتيخو مادو كم زفتخو ما يتراترني كم زا عينت فيلم تفوتون تدا أخوينكم نابكم من تندأتوكم نايل بغرز أغمتو لئيكم نزا چانال حدش تنتوخينكم سابسكرايب مقبارا يترسوعيكم أبز قصة الفيديو كساب نرقب سنايو سعدا معر كيح معر كمون كجا معر مستدليو بزن أبز سكرين زلوا كسر تليفون دويلكم كتأززوهم تخوليكم أبا أديس أبابا نزلكم لعلى 10 كيلو مستأززو نابزلكم وبوتا كنبصح لكم نخالينا يبلغكم علو